نود سب كاب كالوت إنساتات زفليو زعبي رقاحي لعول نايم حساب كإلاتي ويبهال زي كم كالوت فترات ود سب نزرايوم نسمعهم نستمكرهم نجرات بزانتا خنجر بفترة كجلس قل عبيرترا هاجرناون بزحت فترة تسبق اللونا كأنزانا حاجوسنا تسفانا شجرنا رأينا بتبب سندون زجلسون فترة تسبقات لومي مسحدة بقبعاتاتو لسان كبلوم قالك سندوم نسقو حسابات نسندلنا سب كان لاديلكم هنا بين جارت بزبل قصل سمو يفلت ابشحن 986 عامه مهرت اب كتما دقم حارس تولده بنيام تخله قباي تراي كونن بخاميران اديتنون وها زبله بعل موياي نسو تراي كونن بورغانو زسرحو موزيقاتات ناذن باهزبلو كمو خان حليفهم تذكرتي كخونو كيلوميم مسكن بعر رسوم حيله برهان زرأي فابيان زامسلو ናይ ውሽጢ ዓዲ ድምፃውያን ብምዃን ሙዚቁ ናብ እዝኒ ሰማዕቲ ብፅሑ ካብ ዝሓሊፉ ምስ ወፃእተኛታት ብምዃን ኣብ ከም በዓል ባይ ባይ ማዚንጋ ዝኣመሰለ ስራሓት እውን ኢዱ ኣንቢሩ ንዝፈልጦ ጅግንነት ብዙሕ እዩ ብተኹስ እንደምን ጥራይ ዘይኮነ ብብራሽን ቀለምን ፅባቐ ዝነድቁ ጀጓንና ክንድስስ ነቒልና ንቢንያም ምስ መዛንኡ ቀባእቲ ብምዃን ስራሓቱን ጠብላሕትኦምን ተኻፊልና እንሆ ተውለ እንሆ ጅግና ኣብ ጊዜና سلام زخبركم تخاتلتي مدبات راديو ايرنا بفلاي ما مدباب غزينا زي وتر عربي بس عزفنا مدباب غزينا يو ميسخم صنا حدا لو نقرب ان شاي قبر هنسي نلومي عدمات اللوني نلومي بنجي ارت يوزلنا عدم هاني كومون بروفايل نتي ناتو سراح زلوم طبلعتا زلوم مرداتا ريتهم كهبو تعديهم مالو بنجي ارت حجي بزح حسابات بسرعه فلتو يوم الى امن ابزح ني ارت موياتات ساتفن كيلاتو زر انسبيو نوي عامتات انا بزعبا نفسو متان بزح الى كي يقدل قوي كي وسخ زي كونس كي يقدل عدلك هو سو نفسو خلالي نايو تحريو نابتي سرحو خناتينا كم زبركو هاني كاب اتسابا رفايل دما خاب جرمن السومون ابتما سالي نتفتات على تماثل مويا زلوهم طبلحتا زلوهم ريتو بنيوم سلازي بنجينا بخيا مجمرتا نتي ذهب كان عدل يوم اسكن راديو ايرنا نزام مدب كادما ابكي زينا كومدما اسمورم نزي صار سلاز غبره بتام يمسكنو كومدما مسانا زلو رفيلن حانكا امسكنو سلازي مدب اسكي بحطوهم جمهور دحني كمايو بنجي مالت نتحباب زملكات ناي سدت دحربايت زملكات كبيرترا مع سوسي خاز يوم نغرات كه تنكفا بللنا سمي بينيام تخلي زبال اب دكم حاريت وليدا ابي دكم حاريت زوالو مالتي 4 كيلومتر كاوسمرا ساوث اود ما تمرتي وديه كاون يونيفرسيتي كيده اب يونيفرسيتي سلسته عمد حرم مهاري جنا هذا عمتنا تعرفن كل سيرو لبس زخدكم بمغنيات تواري صوتي تمرتي حركه ماسرتي وزير ما غروب حرمزنا كابيرترا وزي مالتي اب كنت شحنت مجمرت حبابي وزي بو بيلن كساب كامبالا وزي يوغندا اب يوغندا حمشت عمت قميده كساب كنت شحن 14 كنت شحن 14 ما اب هاجر كندا نبرالكم مالتي سيزي مسح زرب لنا متعاهد طبو زي حجي زي بنجي كم سب زلو زحلفو بعزو بحصر زبله غير كان لها كم ارتيست خه مع سيزي جمر بنجي يا سيزغر مكا ارت غنا تمرتي ناجمورك دارغا جميره يكبالي كالي مغنياتو نتي نريو نبرنا قداماي فلي كلاك فلي الو كمزي شكليت اندادوفو بلس التات الو دس لكانا يترات غل نعو لك اب حصا بمدغام غلمله إليس جميره مالت ننوي دما كيده دحار غنافتي نعوها خد كيد كلها سبيشالي افتي هاي سكول غلخت بصح كلها بزح نجر اندي ناي سئل نجر زدليكا بخموخا نوح اقاري صيون يره مالتي تزيد له ماتيريال اي تركبني خا تزيد له كورس اي تركبني خا غله
ግን እቲ ፓሽን እቲ ድሌት ኩሉ ግዜ ኣብ ውሽጢ ኣሎ ማለት እዩ ድሓር ንትምህርቲ ንስመራ ምስ ከድኩ ኮምፕሊትሊ ዳርጋ ገዲፈዮ ነይረ ማለት እዩ ሕጂ እዚ ናይ ኣርት ነገር ዝያዳ ስደት ምስ መጻኹ ድፅዕረሉ ዘለኹ ማለት እዩ ቅድሚ ብፍላይ ቅድሚ 6-7 ዓመት ኣቢሉ ኣብዚ ፌስቡክ ዕድል ስለ ዝተረኽበ እቲ ናትካ ሆቢ እቲ ናትካ ፓሽን ከተርእየሉ ትኽእል ስለ ዕድል ዝተረኽበ ምስ ሰባት ከዓ that's the only way communicate ትገብረሉ ገለ ኣብ ስደት ዝያዳ ምስ ጀመርኮ እቲ ሰብ ቆላሕታ ክገብረሉ ጀሚሩ ሰብ ክረኽበካ ይጅመር ድሓን ባይ እናበልካ ድማ ስኻ ትተባባዕ ሞ ብኡ ትቕፅሎ ማለት እዩ ሕጂ እቲ ሰብ እናፈተው ምስ ከሎ ስኻ ኣርት መጀመርታ ንዓኻ ኢልካ ኢኻ ሰርሖ ድሓር ነቲ ህዝቢ ኢልካ እንታይ ሽሙ ትገብር ፊድባክ ምሳበካ ካብኡ ንንዮ እቲ ናትካ እንታይ ሽሙ ኢል ማለት እዩ ሕጂ ክሳብ ሕጂ ከም ዝበልኩ ቅድሚ 7-6 ዓመት ኣቢለ ዝጀመርኮ ድሓን እንዳኾነ ኸይዱ ምስ ብዙሕ ሰብ የላለይካ እቲ ናይ ኣርት ነገር እቲ ናይ ፔይንቲንግ ገለ ከምዚ እዩ ዝመስል ማለት እዩ እቲ ኣመፃፅኡ ክሳብ ሕጂ ድማ ናባኹም ኣቕሪቡን ኣሎ ማለት እዩ ንሕና ናብዛ ኣጋጣሚ እዚኣ ክንመፅእ ብመንፅርቲ ስኻ ነዊሕ ዓመታት ዝኸድካዮ ደንጉና ኢና ኣነ ከም ኣብዚ ቦታ ከም ዘለኹ መጠን ማለት እዩ ኣቀድማ ቢሉ ክኸውን ነይርዎ ምክንያቱ ቤንጂ ማለት ቤንጂ ኣርት እንተልካ ኖርማሊ ሰብ ኣብ ኣእምሮኡ ሓደ ሰኣላይ ቀፃሊ ስእልታቱ ኣብ ፌስቡክ ዝገልፅ ሓሳባቱ እውን ዝገልፅ ምስ ኩነታት ምስ ግዜ ስእልታት ዘቐምጥ እዩ ኣብ ኣእምሮ ዝመፅእ ብሓነ እውን ከምኡ ሩፋኤል እውን ከምኡ ማለት እዩ ሕጂ ንሕና ደምጊና ኢና ኣጋጣሚ ሎሚ ግን ዳስመሮም ስለ ዝፈጠራ ከም ዝቐድምካ ዝበልካ ስኻ ኣነ እውን ከመስግኖ ደሊ ሕጂ ዝበዝሕ ግዜ ስደት እቲ ናቱ ብድሆታት ኣለዎ ንስኻ ከመይ ትሰግሮ ነርካ ኣብ ዩጋንዳ እውን ዓመታት ተቐሚጥካ ሕጂ ካናዳ ኣለኻ ከመይ ነይሩ ናይ ዩጋንዳ ተመክሮኻ ትስእልኸ ከመይ ሽዑ ይከናወነልካ ነይሩ ኣብ ስደት ኣብ መሰረት ትነብር ነርካ ከመይ ትዝክሮ ካብኡ ከንታይ ከሲብካ እወ ኣነ ዝያዳ እቲ ኩነታት ናይ ዓድና ትፈልጦ እያ ናይ ዓድና ብዙሕ ነገር እዩ ታሽሙ ዝገብረካ ብፍላይ ንኣርቲስት ማለት እዩ ንዩጋንዳ ምስ ወፃኹ ኣነ ዳርጋ ሂወተይ ኣብ ዩጋንዳ ረኺበያ እየ ዝብል ማለት እዩ ኩሉ ነገር ኣብ ኢድካ እዩ ዘሎ ስለዚ እንታይ ክትገብር ትኽእል ክትሓስብ ኣለካ ማለት እዩ እቲ ዓድኻ ብነብሱ ናይ ኣርት ዓዲ እዩ ማለት እዩ ሕጂ ኣብቲ ስእሊ ክንብል ከለና ኣነ ኣብ ብዙሕ ዋላ ነቲ ናብራ ምእንቲ ቻሌንጅ ክገብሮ ኣብ ብዙሕ ነገር ይሳተፍ እየ ማለት እዩ ሽዑ ኣብ ካሜራ ሳተፍ ነይረ ኣብ ቪድዮ ኤዲቲንግ ገለ እንዳገበርኩ ድሓር ከዓ እቲ ሙዚቃ ከዓ ስለ ዝነበረኒ ብሙዚቃ እውን ነብር ነይረ ፔይንቲንግ ብዙሕ ኣይኮንኩን ግን ዝያዳ ናብቲ ዲጂታል ኣርት ኣቢለ ዛዝየ ማለት እዩ ኣብ ዩጋንዳ እቲ ናይ ሶፍትዌር ኣክሰስ ስለ ዝረኸብኩ ገለ ማለት እዩ ሕጂ እናነበርካ ትሰርሓሉ ዓዲ እዩ ነይሩ ዩጋንዳ ማለት እዩ በቲ ኣርት ክትነብር ትኽእል በቲ ሙዚቃ ክትነብር በቲ ስእሊ በቲ ዲጂታል ኣርት ክትነብር ትኽእል ስለዚ ንዓይ ኣዝዩ ሓደ ዕድል ኮይኑኒ ማለት እዩ መርገፂ ባይታ መንጠሪ ባይታ ኮይኑኒ ማለት እዩ ሕጂ ነቲ ዲጂታል ፅቡቅ ገይረ ሰሪሐሉ ኣብ ዩጋንዳ እናነበርኩሉ ዝያዳ ፔይንቲንግ እዚ ፔይንት ምግባር ግን ቀለም ኣዋሃይድካ ምስራሕ ግን ኣብ ካናዳ ምስ መፃኹ እየ ምስ ኩሉ እቲ ሕፅረት ግዜ እቲ ዲሌት ከዓ ስለ ዘሎ ይበር እቲ ስደት ኣዝዩ ቻሌንጅ እዩ ማለት እዩ ብፍላይ ኣብ ካናዳ ምስ መፃኹ ነዚ ንትምህርቲ ዝምልከት እንታይ ኮርሳት ወሲድካ ኣበይ ቦታ ንክንደይ ዝኣክል ንውሓት ግዜ እሞ ከዓ ቶም ስኻት ንጥፈሎም ናይ ኣርት ጨናፈርካ ብዝሕ ዝበሉ እዮም ሕጂ ከመይ ተከናውኖ ወይ ከመይ ተሰላስሎ ዝገርመካ ንትምህርቲ ዝምልከት ብዙሕ ትምህርቲ ይወስድ ናይ ስእሊ ዕድል ኣይረኸብኩን ከም ሕጂ እንድሕር ካብ ኤርትራ ጀሚርና ብዙሕ ግዜ ኮርስ ነስመራ እዩ ዝመፅእ ክዝርጋሕ ከለካ ናብተን ከተማታት ዋና ከተማታት ናይተን ዝዋታት እዩ ዳሓር ከዓ ክሳብ ደቂ ኣምሓረ ገለ ዝበፅሕ ንኣብነት ንሕዝባ ደው ኢልካ መደፈር ቅድም ዝረኽብዎ ዳሓር ከምዚታት ስለ ዝኾነ እቲ ዕድል ኣይረኽብና እየ ፍፁም ኣይረኽብና እየ ዳስ ዋይ እቲ ስእሊ ኣብ ዓድና ከሎ ተቐሪፁ ንዩጋንዳ ምስ መፃና መፅሓፍ ብጣዕሚ እየ ዝፈቱ መፅሓፍ ይገዝእ ካብ ምንባብ ከምዚ ሰልፍ ለርነር ማለት እዩ ኣንቢበ እየ ዝመሃር ብዙሕ ግዜ እቲ ድሌት እንተለካ ንዕኡ
ብዙሕ ዋጋ ይኸፍለሉ ማለት እዩ ኣነ ካላ ይረኣየኒ መፅሓፍ ገዚአ ዝመሃረሉ ጥራይ ዝረኣየኒ ሕጂ እቲ ዝበዝሕ ግዜ ባዕለየ ተማሂረዮ እየ ክብለካ ዝኾነ ኮርስ ወይ ዝኾነ መምህር ዝመሃረኒ የለን ናብዚ ምስ መፅኻ ከዓ እቲ ናይ ዩቲዩብ ነገር ኣክሰስ ስለትረክብ ቅልጡፍ ስለዝኾነ ብዙሓት መምሃራን ስለዘለዉ ከዓ ብኡ ከዓ እንደገና ዝያዳ ክትመሃር ትኽእል ማለት እዩ ሕጂ ኣነ ኣካዳሚካሊ ስሩዕ ትምህርቲ ኣይወሰድኩን ብምንባብ ግን ነዚ በፂሐዮ ዘለኹ ማለት እዩ ኣብ ኩሉ ዓውዲ እየ ዝብለካ ኣብተን ዝነጥፈለን ባዕለየ ተማሂረ ክብል እየ ዝኽእል ዝኾነ ስሩዕ ትምህርቲ ወይ ድማ መምህር ከይደ ናብ መምህር ዝተምሃርኮ ነገር የለን ክብልካ ኢለ ስለዚ እቲ ድልየት ስለ ዘሎ እቲ ሚስጥራቱስ ቀልጢፍ እዩ ዝፍትሓልካ እንድሕር ኣንቢብካ ንሪኢኻን ማለት እየ ሕጂ ብኸምኡ ባዕለይ ዝተምሃርክዎ ይኽብለካ ፅቡቅ እቲ ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ብቐጥታ ፀልወካዩ ፀልዎ ኦፍኮርስ ፀልወካዩ ሕቶ ዝኣቱ ይኮነን ግን ንስራሕካ ነቲ መዓልታዊ ትሰርሖ ስራሓት ዝፀልዎ ይመስለኒ ብኡ መንፅር ከዓ ነቶም ነቲ ግዜ ዝምጥኑ ነቲ መዓልታት ዝምጥኑ እውን ትስእል ኢኻ ብዛዕባ እዚ ከ ንገረኒ እቲ መበገሲ ከመይ እዩ በቶም ስእልታትካ ጌርካ እንታይ ካ ክትብለና ትደሊ ንኤርትራ እንታይ ካ ክትብላ ትደሊ ኣነሲ ክልተ ዓይነት ትምህርቲ እንደ ተማሂረ ክበሃል ዝከኣል እቲ ናይ ህይወት ትምህርቲ ኣሎ ድሓር ምስ ተኣሰርካ ትመሃሮ ትምህርቲ ካ ኣብ ኤርትራ ዘሎ እቲ ናይ ኣብ ቤት ማእሰርትታት እትረኽቦ ሰብ ዓይነት ኣሎ ብጣዕሚ ዓይነት ዘለዎ ሰብ ካብኡ ብዙሕ ስእሊ ሒዝካ ኢኻ ትመፅእ ማለት እዩ እዚ ዓቕመይ ስለ ዝድርተዩ እምበር ክብሎ ዝደሊ ክበዝሕ ማለት እዩ ዝረኸቦ ከዓ ብዙሕ ስለ ዝኾነ ማለት እዩ ሕጂ ኩሉ ግዜ በዓል ሃኒ ሩፋኤል ፈልጥዎ እዮም ማለት እዩ ንነገራት ብዓይኒ ኣርቲ ኢኻ ትጥምቶም ዝኾነ ትጥምቶም ንኣብነት ነጋዳይ ተኮይኑስ ንሓንቲ ነገር ብዛዕባ እታ ዝረኽባ ፕሮፊት እዩ ዝሓስባ ክሪኣ እንከሎስ ተሸይጣን እንታይ ኣርቲስት ንዝኾነ ዝሪኦ ነገር ናብቲ ናቱ መልክዕ ኣብቲ ኣብ ኣእምርኡ ቀሪፅዎ ዘሎ መልክዕ እንዳቀየረ ይሰግብ ኣነ ከዓ ንዝሪኦ ስእልታት ምስቲ ኣብ ዓድና ዘሎ ኩነታት እናዘመትኩ እዚኣ ስእሊ እንታይ ክትብል ትኽእል እናበልኩ እየ ዝሰርሖ ማለት እዩ ክሰርሖ እንከሎ ሕጂ ብዙሕ ከምኡ ሰሪሐ ኣለኹ ብዙሕ ነቲ ናይ ዓድና ብዛዕባ ቆዋም ድዩ ብዛዕባ እቲ ናትና ሃርሞኒ ድዩ ገለ ሰሪሐ ኣለኹ ብዛዕባ እቲ ኩነታትና ማለት እዩ ገና ብዙሕ ክሰርሕ ይደሊ ሕጂ ነቲ ዝሓተትካ ንሕቶ ዝኾነ ዝሪኦ ዘበለ ምስ ናይ ዓድና ኩነታት እናተኣሳሰርኩ ስለ ዝገብሮ ይመፃለይ ከዓ ማለት እዩ ንኣብነት እዛ ቅዋም ከምዚ ዓፊንዋ እንከሎ እቲ ቅዋም ገለ ዘላ ከም ስእሊ ክሪኣ ከለኹስ ከምዚ ሞባይል ሒዛ ጓል ገሊኣ ነይራ ነው ሕጂ ንዓይ ግን እቲ ሞባይል ኣይኮነን ዝረኣየኒ ብሎ እቲ መፅሓፍ ናትና እቲ ሕጋዊ መፅሓፍ ተዓፂፉ እሞ ሓደ ሰብ ክዕፍፍ እንከሎ ምስቲ ስእሊ ሪሌት ምስ ገበርኮ በቃ ዳይረክት ኣምፂስ ናብቲ ኣነ ዝደልዮ ነገር ሰሪሐዮ ማለት እዩ ሕጂ ዝኾነ ኣርቲስት ከምኡ ዝገብር ካብ ባዶ ሓሳብ ዝፈጠረ ኣሎ ኢለ ኣይኣምንን ገለ ምስ ረኣኻ ግን እቲ ልብኻ ክብሎ ዝደሊ ዘሎስ ትቀያይሮ ማለት እዩ ሕጂ ብኸምኡ እየ ዝሰርሖ ዝኾነ ስራሕ እንታይ ሞ ክብለከ ማሲ ንኹነታትና ደይፀሉ ምስልታት መቸም ኣይንርእን ኢና ዋላ ወፂና እየ ዝብለካ ኩሉ ግዜ ሲ ልብና ምስ ዓድና ስለ ዝኾነ ማለት እዩ ሕጂ ኣነ ዝሰርሖ ስእሊ ከዓ እቲ ኣርቲስቲክ ዋይስ ዋላ ይኹን እምበር ናብኡ ኣቢሉ ዝዘንበለ ክኸውን እየ ዝደልዮ ማለት እዩ ከምኡ ጌረ ኢኻ ዝሰርሖ እቲ ሰብ ከዓ ስፔሻሊ ሕጂ ኣስመሮም ክረኽበኑ ከሎ ነቲ ስራሐይ ርዩ ክዛረብ ከሎ ካብታ ኣነ ሓሲበዮ ዝሰራሕኩ ንላዕሊ ሓሲበ እዩ ዝገልፆ ተረዲካ ዋላ ንዓይ ይስንብድ ማለት እዩ ዋላ ካልኦት ከምኡ ሕጂ ኩልና ሲ ንተኣሳሰር ኢና ዋላ ኣብዚ ናሃሉ ንሪኦ ናብቲ ጥበብ ንቀይሮ ከም ዝጥዕመና ከዓ ስለ ንገብሮ ኣነ መበገሲ ረኺበ ኣለኹ ኢለ ሂበ ኣለኹ እቲ ዝወስድ ከዓ ናቱ መሊእ ከምዚ ናይ ኣስመሮም ዝብለካ ፀናሕኩ ገለ ስለዚ እቲ ንገብሮ ስራሕሲ ኦፍኮርስ ምስ ዓድና ምስቲ ኩነታትና እናዛመድና ንገብሮ ኮይኑ ይስማዕና ኣነ ኣኾም እየ ዝገብሮ ኢለ ይዳምን ማለት ድሕዛ ኩልና ንተኣሳሰር ኢና ትብል ዝገለፅከያ ዘረባ ዋላ ሕጂ ሕቶኸመን ክጠፋእኒ ደልዩ እስኪ ድሓን ንፍትን ኢና ኩልና ንተኣሳሰር ኢና ያ ናይ ባሓቂ ምስ ዓድና ንናሓድሕድና ምስ ሞያና ምስ ሕሉፍና ምስ መፃኢና ምስ ህልውና ምስ ቃንዛና ምትእሰር ኣለና ንስኹም ነዚ ነገር እዚ ክትገብሩ ትፅዕሩ ትፍትኑ ምህላውኩም ከዓ ዓብይ ዕድል እዩ ፅባሕ ንግሆ
باكزبيشن كرا خلو عدنا خد كخطريو خلها قليل كم زي كونر داني وما امن انا اسكي ناب بدوتات كا خنكيد تاني روم بدوتات اب كندا ناي غزي مثلني وي كان يتخونات اير موهاد مثلني ግን بعلها هتقلص لي تاني روم تم بدوتات كمي كتسغرو مكينكا እንታይ መሲለካ ሃንሎ ብዚር ፌል አሎ ፈልጥ ወይም ጥበብ ማለሲ ክሳብ ክንዲት ደረጃ በፂሕና ዋላ እንተ ዘይበልኩስ ኣብቲ ዘለኻዮ ኮንካ እውን ሙሉእ ግዜ እዩ ዝደልየካ በቃ ሙሉእ ግዜ ይደልየካ ሕጂ ከምዚ ክትቋራርፆ ከለካ እቲ ሓሳባትካ ከዓ ይቋራረፅ ምስኡ ማለት እዩ ኣነ ሕጂ ኣብዚ 7 መዓልቲ እየ ዝሰርሕ ዳርጋ 12 ሰዓት ኣብ ገዛ የለኹ ሕሰቦ መፂኻ ሓደ ስራሕ ክትሰርሕ ከተዳሉ ኣይትኽእልን ሃቲ ነፍሲ ኦልሬዲ ደኺሙሉ ማለት እዩ ምስ ከምዚ ኩነታቱ ኣዝዩ ቻሌንጅ ብጣዕሚ ቻሌንጅ ንዓኻ ሲፈታተነካ እዩ ማለት እዩ ግን እቲ ፍቕሪ ከዓ ይስዕሮ ንዕኡ ማለት እዩ በቲ እቲ ዝተርፍ ግዜ ሲ ንዕኡ ክትቦ ኩሉ ግዜ እናተሰቃዕካ ትነብር ኣብ ጥበብ ዝነብር ሰብ ኩሉ ግዜ ኣብ ስቃይ እዩ ዘሎ ብፍላይ ነቲ ጥበብ ዝኸውን ወፈያ እንተዘይወፊ ኩሉ ግዜ ኣብ ስቃይ ኣሎ እቲ ሓሳብ እናረበሸው እዩ ዝነብር ማለት እዩ ስለዚ ክንቲ ክግበር ዝድለ ዘይንገብር ዘለና ምክንያት እቲ ናብራና ስለ ዝውስነና ክንነብር ስለ ዘለና እዩ ዝሓቶ ዋጋ ክገርመካ ክበዝሕ ማዓቲ ብፍላይ ኣብ ስእሊ ገለ እቲ ወፃኢታቱ ብዙሕ ብጣዕሚ ብዙሕ ምስ ከምኡ ምስ ሕፅረት ግዜ ብዙሕ ሰብ ተስፋ ቆሪፁ ዝገድፎ ዘሎ ኮይኑ ከማን ይስማዓኒ ብዙሕ ሰብ ኣነ እኮ ከምዚ ክገብር ዝደሊ ግን እናበለ ዝተርፍ ብዙሕ እዩ ማለት እዩ ምዝ ኩሉ ከምዚታት እታ ትኽእላ ምግባር ከዓ ንዓኻ ታሪክ እዩ ዝኾነካ ዘሎ እቲ ክግበር ዘለዎ ከዓ ትገብር ማለት እቲ ቼንካ ኣይትበትኽን ማለት እቲ ዝተቐበልካዮ ካብቶም ዓበይቲ ቀደም ሰዓት ዝነበሩ እቲ ቼን ይመፅእ እንዲዩ ንስኻ ከዓ ብሰንኪ ስደት ተቋሪፅካ ተቋሪፅሎ ማለት እዩ ስለዚ እቲ ቼን ምእንቲ ከይትበትኽ ኢልካ ከዓ ትፅዕር ማለት እዩ እታ ትኽእላ እንተጌርካ ከዓ ንዓኣ መሊእዋ ዝኸይድ ሰብ ከዓ ኣይሰኣንን ይኸውን ዝብል ግምት እዩ ዘለና ስለዚ ንገብሮ ዘለና ንዘይ ምብታኽ ሰንሰለት ይምበር ክንድቲ ክንከዶ ዝግባአና ብሰንኪ ኩነታትና ንኸዶ ኣለና ኢለ ኣይኣምንን ዘለኹ ማለት እዩ ስለዚ እቲ ቻሌንጅ ናይ ምንባር ሕቶ ኣሎ ናይ ፋይናንስ ሕቶ ኣሎ ብዙሕ ብዙሕ እምበር ሕጂ ዋላ ንሱ እውን እንተረኺብካ እቲ ቅሳነት እቲ ንኣርት ዝሓስብ ኣእምሮ እንድሕር ዳኣ ናብ ኣርት ደይወፊኻዮ ክትፈጥር እውን ኣይትኽእልን ኢኻ እቲ ምፍጣር ኣብኡ እንተለኻ እዩ ማለት እዩ ድሓር እቲ ስእሊ ከዓ ስእሊ ምስ ጀመርካ ኣይኮንካን ትፈጥር ምሳኻ ዝፀንሕ ነዊሕ ሓሳብ ኢኻ ድሓር ምስ ተወድአ እንዲኻ ተቐምጦ ሕጂ እቲ ንሓሳብ ዝኸውን ግዜ ብካልእ እንድሕር ዳኣ ተረባቢሹ እቲ ጥበብ ከምቲ ዝድለ ኣይከይድን ማለት እዩ ስለዚ እቲ ዕብየት ናይቲ ቻሌንጅ ከምዚ ዝመስል ኢለ ይሓስብ እንዲያ ይበሃል ሃኒ ዝብልዎ ከዓ ዝያዳ ይረብልዎ ያ يغريتا حاني رفايل حزكم الله ግን مسيتكم تسمعهم ዘለኹም ጋር ተስፋ ገብር ማለት እዩ بتعمل حجي بنجي እቶም እስከ ቅርብ ካብ ዝኽርኻ እቶም ፅልዋ ሕዲሮም ለይ ትብሎም ብዓይኒ ኣርት ቤት ስእሊ ክኸውን ይኽእል በቶም ሰባት እውን ክኸውን ይኽእል እስከ ቅርብ ክትጠቕሰለይ ካብ ናይ ደገ ወይ ካብ ናይ ውሽጢ እቶም ፅልዋ ዘሕደሩልካ ምክንያቱ ሃኒ ክገልፅ ከሎ ብዙሕ ግዜ ንዓኹም ጠቕሰኩም እዩ ፅልዋ ዘሕደሩ ሰባት ኣለዉ ኩሉ ግዜ ብቲ ሞያኻ ኣነ እውን ንብዙሓት ድሕሪኡ ፅልዋ ክሕድር ከም ዝኽእል ዋላ ሩፋኤል እውን ኣምን ሕጂ እዚኦም እስከ ቅርብ ተንክፈልና እሞ ድሕሪኡ ናብ ሃኒ ናብ ሩፋኤል ክንከይድ ያ ማለት እቲ እዚዩ ፀልዩኒ ዝያዳ ከምዚ እትብሎ ነገር እኳ ኣሎ ኣይብልኒ ግን ኣነ ዝኾነ ስእሊ ኣድናቂ ናይ ዝኾነ ሕብሪ ዝተለኸየ ዘበለሲ ናተይ ኣቴንሽን ይስሕብ እዩ ማለት እዩ ሕጂ እንታይ ክብለካ ኢለ ኣለው ንኣብነት ኩሉ ሰብ ዝጠቐሶ በዓል ሚካኤል ኣዶናይ ዝስእልዎ ሓዊ ብርሃነ ኣዶናይ ኣሎ በዓል ተስፋይ ገብረ ሚካኤል ብዙሓት ሰኣልቲ እዮም ዘለዉ ንናቶም እቲ ናቶም ተውህቦታት ክትሪኦም ከለካ ንናቶም ዝተፈላለዩ ዋላ ይኹን ንዓኻ ከም ሰብ ኩሉ ኢኻ ተድንቆ ማለት እዩ ሕጂ ኣብ ጥበብ ኣብቲ መጀመርታ ክትዓቢ ከለካ ንኩሉ እንዳረኣኻዮ እንዲኻ ተዓቢ ድሓር ናሮዊን ማይንድ እናፅበብካ ናትካ ስታይል እንዳፈጠርካ ከዓ ትመፅኢኻ ማለት እዩ ሕጂ እዞም ዝበልኩኻ ሰባት ኦፍኮርስ ኩሉ ግዜ ኣብ ውሽጥካ ኣለዉ ማለት እዩ ግን ናቶም ስራሕ ጥራይ ርኢኻ ከዓ ስለዘይተበገስካ እዚ እዩ ከምዚ ገይሩኒ ኢለ ኣነ ክዛረብ ኣይክእልኒ
كم زبالكم مستر حكات عادي كل جزء أبس مرة يلهون كل جزء إكزيبشن أيرني بوسترات كمت خلهون نايز تفر على سبات يزرقي مالتي سذي توم سبات ذكرمي قلنا ناي كلهم بمعر النار أهوي مثلا سلذي كلهم توم أرتيست أبي أترادلهم قليهم أسمعتهم بيذكرهم جن مسلي سرحهم قال أبو أمرو يزنو كل جزء الله مالتي بتاع من فعات سألتيهم نيرهم توم ناي قدم حجي بس ما تنت زي نقولكها مالتي بزي تيسلواتات هالو زيادة مسوات زي أبي يوتيوب سأل سألتات مسرعها انتايز قبر نيرة تقول مالتي حجي كله تواهيلو نعاها ناتك مسلي حيسك أخذ متس سلازلك تتجبرو تعري تتخدو من جدي ناتهم مسرت يركات متس مالتي سلازي أبي أترى كم سوميات كلهم مالتي كم بعد إرمياس عقبله زي أميتشي بتعمل سألاي ميكيل أدوناي حاو مناس قدوميو بحال نيرو نفع سألاي أبدك عبي سأل سأل حجي كل جزء أنا تسألي بقى مش عارف بعد نقط قليل تموت سون كل زنا برا مالت ولا زي نايب على شويت زي كرتون تسأل قلتي expression قلت ما جم ندحر دا تيتبب تواهي بكا ولا حنت أطو قلت ندحر بفولي حنت إيتا بقى ناس attention تسحبها مالت ما نايكون نزقد سكا كميلا تساري حاجة حجي أنا ناي كلهم مسرت غيره زمت أخوي ولا بس ما ما يذكرهم تي صراحة دون كل جزء أبش تيالو مالتي مسرتي مالتي من ترباي تاي كاب حدا كير أها مچم سلا ديت بجس نسوم حدا نجر أم بيروم يوم مالتي حجي كستو particularly كبير لايك لنا ناي كلهم وحدت جن أنا كوين الله مالتي تبو هاني كمون رفايل اسكا وي بحشو اب بنجز لكم ريتو زعما سرحو ريتهم كتبوا مود حريو اب توسنا خا زلكم ريتو حتى وانت لكم بعدنيا خوني خيلي لا امن مياويان كاس لزخونكم سلازي حديثهم جمروا حان بأيا يجمر رفايل جمر بيت غير كا اوكي تبو أو باي جمري لك بس كدعان كبرت هابكا مجمرة نازم مدب أواهركم نزي عينت كدي ويك أنا زحديش نقرأ حسب أمسك ما بزغت قورو مخالكم أزي كمزقن دلي اتمزقان عند حرق ودرنا مجم أو خبلا يدلن ن بينج آرت مجمرة جزي أنا اللي اللغو وعدام أسمي مسدد الليو آتي رئيو نت سئلتات مالتي بزح سئلتات يزلو مات أبصامون شو عتا معلتي سرح تغلت ساعات جزاء لكون نابلة نتعو زلو سئلتات قل معاسي في وقت إذا نو تجزي كابي كمات كابتن دك أسو نوصل دخم دفرة مسواتي بأمجد يخفل كم زبلو أرتي ويك أتنو بحدو بلو كفالي وتو ينبر كم زبلو حدا مرة قاعسي رخيبلو عندي النقطة سئلتات أزيو ما زمست تاشمولو دحر منالبات قلا شيري لا قلا كوسخوني حسب كن بك بحفشاتي سرحاتو عبر سلسلة إلى بيو مالتي سرحاتو بمولو أمريكا خطري أقلغا political اللو culture اللو plus تاشمون خالو مالتي political culture and سالسيتيس كم سألكم يرسي على sorry أبسلسته التقاليل رئيو مالتي أزيو خا عنقوت اللو بوخا ملأختي اللو مالتي نت ملأختو زيادة عن كم حتى انتخد فولي دلي نت حبرتات كتكم كله زيادة عن حبرتات نعي بزح زمست أنه له كومون complicated زخونة سئلتاتون رئيلومات أت ملأختي مالتي نجي تحبرتات كتكم كله ما بح إلو ترايدو تكم تخون بيني نعاها تخون حتى بح لكارو تكم ويسي حنت نتبي حنت حبرة بحنت بوتا خدت واغلقها مس مينينجا ناتو تحاوز كله نناتو مينينج ده تقومت له just wake up بح لك نقول لي تقومته زيادة أو ما بقولكم يا رمادتي
እቶም ደርበኸን ኢልካ ማለት እዩ هو ما زي أنت زبر حلي ناتو نتيك أتسيل شعو زبلو دس بلني anyway تاسال سيتي historical مالتي ماستي تاريخاويانم ፖለቲካውያን ፕላስ ካልቸር ከዓ ባህላውያን ኣብዚኦም ሰለስተ መቂለ ብሙሉእ ስራሓት ርእዮም ማለት እዩ ብዛዕባ ናይ ሕብሪ ጥልቕ ኢለ ክዛረብ ኣብኡ ከም ስለ ዝበለኹ ነታ ሕቶ ገለ እንተዘብለለይ መብርህ መሓስኩ ማለት እዩ ፅቡቅ ሌላ እንተ ዝበልካዮ ንመጀመርታ ግዜ ዘለና ደስ ይብለኒ ከምዚ ኢልና ክንዘራረብ ማለት እዩ ከምቲ ዝበልካ ሩፋኤል ኣነ ስሩዕ ትምህርቲ ኣይወሰድኩን ኣንቢበ ጥራይ ሕጂ እንታይ ይገብር ኣለኹ ሓደ ሓደ እዋን ኣይፈልጦን ሰባት ክነግሩን ከለዉ ከዓ የሰንብደኒ ዋላ ንዓይ ማለት ነቲ ስኻ ዝገበርካይ ክነግሩዋ ከለዉ ስጋእ ክትብል ከለዋ እሶም ከዓ ንግሮም ኮኑ እዮም ምሽተ ሕጂ ግን ኣብቲ ንስኻ ዝያዳ ትፈልጦ ትኸውን ኢኻ እቲ ከለር ቴዎሪ ገለ ቁሩብ ከንብብ ዝፈተን ኩሉ ሕብርታት ነናቶም ትርጉም ከም ዘለዎም ይረኣየካ ማለት እዩ ነናቶም ጥራይ ዘይኮነስ ካብ ዓዲ ናብ ዓዲ እውን ከም ዝፈላለዩ እዩ ማሲቲ ንባብ ዝገልጽ ማለት እዩ ሕጂ እቲ ሕብሪ ክጥቀመሉ ከለኹ መጀመርታ ከም ዝበልካዮ ትርጉም ኣለዎ ኢለ ሓሲበ እንደ ዝገብሮ እቲ ሰብ ከዓ ናቱ ፊድባክ ይህብ ማለት እዩ ሕጂ እቶም ሕብርታት ፈሊጠ ዝገብሮም ፕላስ እዞም ብራይት ከለርስ ዝበሃሉ ንሱ ዝያዳ ይፈልጦም እዩ ዓይኒ ይስሕቡ እዮም ማለት እዩ ማስ ክትሪኦስ ይገብሩኻ እምነቲ ሕጂ መልእኽቲ ዘለዎ ስራሕ ሒዝካ እንተ ደኣ መፂኻ ቴንሽን ድስሕብ ነገር ክትገብር ናይ ግድን ይኸውን ማለት እዩ ስለዚ ኣነ እቲ ዝበዝሕ እዋን ነዚታት እናገበርኩ እየ ዝጥቀመሉ ትርጉም ይህልዎ ይኸውን ኢለ ከዓ ይጥቀመሉ ኣብዚ ጌጋታት ክህሉ ይኽእል ምናልባት እውን ኣብ ቁኑዕ ቦታ ኣቲ ክኸውን ይኽእል ከዓ ዝያዳ እቶም ኤክስፐርትስ እንዲኦም ትፈልጦ ዝያዳ ንስኻ ካባይ ትፈልጥ ኢለ ይግምት ማለት እዩ ግን ኣነ ክገብሮ ከለኹ ከምዚ ዝበልካዮ ሓሲበ ይገብሮ ፕላስ ቴንሽን ይስሕብ ዶ ይኸውን ብምባል እውን ይገብሮ እየ ማለት እዩ ስፔሻሊ እቲ መልእኽትታት ዘለዎ ኢለ ዝሓስቦ ማለት እዩ እዚኣ እየ ክብል ዝኽእል ኣይ ቲንክ ተመሊሰ እያ ማለት እዩ ቴንክ ዩ ናብ ኣነ ንኸይድ ኣይኸራብ መወዳእታ ክነብሎ ኣሎ ፅቡቅ ሃኒ ኦኬ መጀመርያ ከምዚ ኢልና ክንተኣኸብ ምኽኣልና ብተቋምቋና ብዓብይኻ ከም ኣሕዋት ከምዚ ኢልና ኣብ ሓደ ርእስቲ ከምዚ ኢልና ብሓደ መኣዲ ክንመፅእ ብጣዕሚ ፍሉይ ነገር እዩ በዚ ገጣም ንረድኦ ኤረና ንመደባብ ግዜና ንዓኻ ሽሾም ንኣስሜ ካብ ልቢ ኣድናቆተይ ተቐበሉ እዚ መባእታዊ ርክብ ንዓና ማለት እዩ ከም ስከባት ከም መደቡን ክትቃጠሉ ወላ እውን ኣብቶም ካልኦት ዓይነታት ሞያታት ኣብ ካልኦት ኣርስታት ከምዚ ኣምፂኻ ዝተፈላለየ ርእሲ ኣምፂኻ ኣብ ሓደ ዛዕባ ክትዝቲ ከለኻ ኣብቶም ተዓዘብቲ ዝህልዎ ፅልዋ ቀሊል ኣይክኸውን እዩ ማለት እዩ መጀመርያ ኣድናቆተይ ይገልጽ ካልኣይ ንቤንጂ ከዓ ብድጋሚ ኣብታይ ዝበሃል ኣብ ፌስቡክ ገለ ንፋለጥ ኢና በብቁርብ ንፀሓሓፍ ኢና ገለ ቅድሚ ሕጂ ዝኾነ ሕቶ ቅሪበሉ ነይረ ገለ ሂዝ ሆስፒታብል ባይ ደ ወይ ብጣዕሚ ዘድንቆ ኣብ ቀዳማይ ይርክብና ገለ ፅቡቅ ክሳይ ኣለዎ ናይ ምቅርራብ ናይ ምትሕጋዝ መንፈስ ኣለዎ ማለት እዩ ስራሓቱ ቀድም ኣቢለ ካብ ዝፈልጦ ፌስቡክ ኣትሒዘ ከታተሎም ይምስጡን እዮም ብጣዕሚ ደስ ዝብሉን እዮም ምስቲ ኣነ ዝኽተሉ ዓይነት ቅድታት ወይ ምስጠና ዓይነት ነገራት ዝመሳሰል ነገር ኣሎ ብፍሉይ ዘንፀባርቆም ኣለዉ ብፍሉይ ከዓ ነዘስተማቕሮ ብፍሉይ ከዓ ንዓይ ከም ስሙዕን ዝገብሮም ዓይነት ስራሓት ኣለዎ እሱ ማለት እዩ ክንሪኦም ከለና ማለት ከምዚ መብዛሕትኡ እሱ ናብ ዓድና ዝወስዳ ሰኣል እዮም ዘለዎ እቶም ኣሰኣል ቀዲምና ንፈልጦም ዓይነታት ምስልታት ንዓና ዘዕበዩና እንታይነትና ገለ ምሽ ከምዚ ርኢ ምስ ኣበልካዮሲ ቀሊል ስምዒት ኣይኮነን ዝፈጥሩልካ እቶም ኣሰኣል ማለት እዩ ናብቲ ካልቸር ናብቲ ተዓባብያና ይመልሰካ እቶም ኣሰኣልሲ ከምዚ ኣይኮኒክ እዮም ኣማራይ ዝፈቶም እቶም ኣሰኣል ብፍላይ ከዓ ኣለዎ ከምዚ ናይ ርሳስ ኣሰኣል ኣለዎ ፍሉያት ዝያዳ ከማ ንዖም እየ ዝተማቕሮም ኣነ ካልቸር ገለ ቀደም ኣብ ዓድን ከለና ነስተማቕሮም ዝነበራ ዝሓለፍናዮም ኤክስፔሪንስ ማለት ኣብቲ ቅድም ግዜ ዝነበረ ገለ ሕጂ እንታይ እዮም ዝገብሩ ካቶም ኣሰኣል ንዓይ ብኣይ መስልማት ናብ ኤርትራ እዮም ዝመልሱኒ ሕጂ
ከይፈለጠ ከም ዝብሎ ዘሎ ድዩ ስሙ ስለ ዝፈቱ ድዩ ድስእል ዋላ ንዓና ነቶም ዜጋታት ነቶም ኣስተማቐርቲ ስራሓቱ ናብኡ ክመልሰልና ስለ ዝደልዩ ኣይደነው ንሱ እዩ ዝምልሶ ንዓይ ግን ከም ሰብ ይመልሰኒ ናብ ኤርትራ ይመልሰኒ ኢቭን ሕቶ ከዓ ይሓተን ምሻሎ ከምዚ ሕቶ ሓተን ንክብል ከለኹ እንታይ ይኸውን ንዖም ነቶም ስእልታት ናይ ቤንጂ ክርኢ ከለኹስ ንዓደ ይምለስ እቲ ዝሓለፍኮ ይረኣየኒ ትኸውን ዘለዎ ምሻሎ ከምዚ ሕቶ ይፈጥረለይ ኣብ ርእሰይ كل جزء يقوم تسمعن بايدو يكون أقولنا بقول كياني رقم عندك تصح فلوخ وعلون دلنا نيرة أجي أبز حدا حتى ولاني كونيلو دي خو مد سرحه ويس انت حدا بدحريت دافعونا قال له هم عين سرحات لك سرح زومنا عدنا زملسو نبتبهلنا نبطايناتنا زملسو قال أسألوسي زيادة بكم سمعت سلا زولو دي كم سب كل جزء خمس سلا سمعوا دي نقدر نتابع كم تزولو زرع خيوتي أبرز خا نوي استخزنا سمعت حسابات نروح قلت سلا زدلي دخون قال سوز من اللي نجاري قال كبزي عدي مو كبز زحلة في دقائق نقرنا أنا حسي بزح مسات أنا قال له خمسة مالتي أنا خمسة بعلو نفسه زعب بسبب تعميز مستني أبزخون عارف ما مالتي مش الله زعابي من قد تزبلت من قد خاسو إلى إذا حسيت درجة بز عالم زلو بمزحتهم عوتات سبعتون بهم زحل فيهم نفسهم سيقط كم زي أتوميك لز عابي بشالو ببنشو لما ببنشو تمرت ببنشو ودكات ببنشو تمكروس زعابي سب كمو حجي أمبابي مخانق نقرنات نحن خفت بيجي مرة ما أتسوه مالتيو تزحلفونا يسدت تشالنجون قال لا يكونن كم سب كريم كله خب فلايك عز حجي زنبرز الله أنا أنسي دارجة فول تايم يا بزي السويد بزح جزء زهو أنا السوقن زينو ويح ساعات أبتناي بناي كتر جزء أبتناي كله نينجر أسرحوا نحلف في ملسو خنا بأرت كله فخلو مخا كم سبكة أبكم أترى يكونن مالتي يا خمسي موسيقى يبل كاميرا يبل حجي كله لا يخونن كن زعين حلفنا كن زعين بزحنا قالت كوتا كخلو نقول له تمال it's not easy مالتي نعيب في الله كله أبزي بتعمل خد نقيد اللي بينجح حوي نزي نجار ناتك بمرأيون behind كندي سبات تقولوا لك كتقمتوا يتخني because we don't know نمن كندي زعقول سبات بدحنا نصلي نفلت يعني بعم أنا جبون جي كم زي كتاب بعض اللو خوات زلوا سبي وبينجي مالتي كم زي زحات سبات كأخري وزلوا من ياتو حدا positive impact اللو صراحته خا خم تزرع خم تزقلتهم صراحة خا يوم نعيب في الله خمسب نوت كم artist رايدي كولس كم سب كم عين سمعتي مزفتروا لي كم عينت أرتيستي قاعد مستأني مالتي ناب عدو ناب تنتاي نوتو ناب بهلو ناب نتوم هزبوسي زخو أرتيست مرة يزبرهن أنا لازم كم عين سرعات على لوخا بيجي تاني حطيتها تدرس حان كأنه نوح قاعد خصاي مالتي thank you شو اسمه قابلوا انتهيوني أنا أيضا أنا صمتي بالله زبلي بالله وسيت كأنا لغا يا هاني مساني نتصحح فينا ونكن نراقب ون مديبنا نيرنا هنا بسنكينا يجي حسرة تزي كوينو ግን ስርሑ ከዓ ብጣዕሚ ዝምሰጥ ኣነ ማለት እዩ እቲ በዛ ሰማያዊ ፒሮ ገይሩ ዝሰርሓ ስራሕ ኩሉ ግዜ ከምዚ ኢለ ዝጥምት ናይ ብሓቂ ተገዲሰ እየ ዝሪኦ ማለት እዩ ትዋዳዳ ኢሉ ማለት ፕሮፌሽናል ምዃኑ የርእየካ እቲ ዝበሎ እቲ ብመደብ ድዩ ኩሉ ግዜ ምስ ናይ ድሕሪት ኩነታትና እናተኣሳሰርካ ትስእል ገለ ዝበሃል ሕቶ ኣነ ስለ ዝኾንኩ ይኮነ ንሱ ንባዕሉ ኸም እዩ ማለት እዩ ሽሻይ እውን ተሓቶ ሕቶ ምስ ዓዲ ዝተኣሳሰር ሕቶታት ከም ጋዜጠኛ ዝኾነ ዝወሃበካ ሓሳብ ናብ ዓዲ ብምምላስ ኩሉ ነገር ምስ ዓድና ዝተኣሳሰር ዓድና ንፈቱ ጥራይ ኮይና ዘይኮናሲ ንዓናት ከም ሕብረተሰብ ኣቦኻን ኣዴኻን ጥራይ ኮነን ዘዕብይካ ጎረቤትካ ዕብየካ ትከባቢኻ የዕብየካ ኩሉ ናትካ እዩ ማለት እዩ ነዚ ኩሉ ሰብ ክትርስዖ ይትኽእልና አንሳብ አባ አምሮ እንድሕር ሰሪጹ ዝኸምዚ ነገር ካለ ዝገድፍ ኣይኮነን ማለት እዩ ኣብዛሃለኻ ሃሉ ንድሕሪት መምላስ ኣይተርፍን ማለት እዩ ዝረኣኻዮ ረኣይ ጽቡቕ ነገር እውን እንተረኣኻ ንዓደይ ንሓወይ ንህዝበይ ምባል ኣይተርፍን እዩ ማለት እዩ አርቲስት ብምዃን ጥራይ ደይኮነ ዝኾነ ዓይነት ዝኾነ ንኣብነት ነጋዳይ እውን እንተኾነ እዚ ሰብ ዓድና እንተዝትከል እዩ እጅ ኣይተርብን እዩ እቲ ኣባሃህላ ማለት እዩ ስለዝኾነ እቲ ስእሊ ንገብሮኻ ከምዚ ምሻሎ ናተይ ታሪክ ናተይ ደስ ኢሉኒ ገለ ሲኢለያ ንማንም ሰብ ኣይትምስጦን ኮመን ዝገብረና ናይ ሓባር ሓሳባት ግን ኣሎና
ترديك نحبر تعبابي علينا كل نجاراتنا مالتي كابزرار بانا أقول منادو نحنا زي كم زي زبال كهاس كل تكبابي هانا نداغنحه صبو انت غيركا بقى مش على صبو كمان انت غيركا سي كم زي ناتو مخانكا سلا زرئكا اسخا ترخبو نجر نعقو إلك هذا حسب مالتي حجتي تناوشت حساباتنا نتي حزب انت زي كوين ترمي ولا مالتي نعاها رايت خامس سبش كون كلام مالتي وانا بغوم واي كون كان متيخا بناي كل حسابن بناي كل مدففان متبعن اتمت سب سلا زغونكا تتغبرها نعو انت خوينو يو زياده وصيتاوي زغون الى يامن مالتي زيا حانتي كابتن كبلن زغيل يا مالتي انا حاول تا كاليت زبل كيا منالوات اي حاس كواندلو بس انا مثلا انت حتى حكي لي هاني هو ابايا تكالت ريتو انت عندنا قوتي نيروتي خصاي بزياده خافتي اب كيدات كافتي اعلان نخاخ متي حراي بنجي حجي حنتي حتو لاتني ني اكزيبيشنز ملكت انتايو زلكا يكاد فلد يخا وناتو بزح سلطات لكامو بزح بوخت نغرنا بحجخه كل حجي زي غيركا توينكا بحجخه تقبركا علو دي مدب زي موخت نغرنا دحريو خا نبراريو ني اكزيبيشن زملكت تزغرما كمبزحتو زي ابزي فيسبوك زغبرو ودو سرح يو الى كمان ايكو زغبرو اكس ياكل يو الى زغبرو زي ياكل يو ناس نتي زري سب وي نتحساو كاس يمحلال في امبر مس بزح جيجاتاتو دحر كلتا سلسته ارتست باي ذا واي كومير نمي تشرشا صبوق زبحال يبولن كل غزي كريو كله كل غزي حدش ነገር ይለውጣሉ ማለት ስለዚህ እዚኦም ከምኡ ንኽገብሮም ሓሳብ ኣሎኒ ግን ጊዜ ወሲነ ኣብ ከምዚ እዋን ኤግዚቢሽን ክገብር እየ ኢለ ዝሓሰብኮ ነገር ስጋብ ሕጂ የለን ግን ኩሉ ግዜ እቲ ክእለት ቁርብ እንዳኣዳብርከ ምስከድካ እንዳመላእኻሉ ምስከድካ ግን ዘይተርፍ እዩ ኢለ ይሓስብ بغداي هاني كمان قرباتن بيلي نير كوموتات مدب كم زلو ገለ كمي بتحلو زياده ዲስካስ ክንገብርና ባን ሃኒ ዝኸድዎ ዘሎ መገዲ እቲ ናይ ኣርት ጽቡቕ ስለ ዝኾነ እቲ ናቶም ብጣዕሚ ታሽሙ ይትገብረካ ማለት ክሳብ ኣነ ኣብቲ ናቶም ደረጃ ዝበፅሕ ምናልባት ግዜ ክወስድ ይኽእል እየ ዝግምት ኣለ እምበር ኣይተርፍ እቲ ኤግዚቢሽን ጽቡቕ ሕጂ ራፊና ባሃይና اب حنت بكلتنا تسرح تفكير كاري تخطب حتى تحتت كله صبوق يلي امن انا قاعد احري مالتي اوكي سناي ابا نابتي صراحه تفكير خزاربي انا اقرا مقدي كن حنت نقر تنقف بلا زدلي نبينج مالتي من البات جيجا كلو يخلي كده زبلك عنده مالتي انا كم رافو انتي امن اب طبعا جيجا زبحال يلا انتي دا يزلو جاست اتي ليفل سخا بصحكايو زلخا نسيو اندحر كاوس بل تسريحو اوريدي درجه قال على خيط له مالتي لذي من البات تحبرتات كلمه الاخت حيزو كلو خل ويكا مستي حساباتك بينو كخوني خلخون انت حزم مدر ناتو السخا تبصحكايو زلخا درجه غانا زلخا صباحنغو ناتو جماري هذا كلاتنا جنبرتنا زلنا صباحنغو بمولو تمعراري مسي سلازي نستات حسيبه من الوقت او خلنا اقرا مقدنا قال نقر وسدا بيلنا نخيديله اب حبر زتوكر اورتاي مستيس قبعتات حيزه كغصي مجمريا كن اتوم قوم تحبري كما يوم انتي مسلو كريوم دسبلني نابنت او ما حبري بعلمن يوم ويكاتهم كأن حبر بعلمانيا مبلمو زيهم انتم حبري مش زيهم عستر تخلتهم حبري زوم عستر تخلت حبري جن توم حبري ويك عقدستي وي طبعا امر لهم بحالهم كابسوم عستر تخلته توم كان ديز بحالو توم شدشتهم توم شدشت خاطر فيولت ريد اورانج يلو جرين اند بلو زمزلو مالتهم كابزيوم كا توم منشي ويكا سرتنا حبر زخونقا سلستين سمكا ريد يلو بلو زيوم ايح بيجا سماويت حواويسنا عين فطرمنا اوريدي كريت زخونين كاب حدا ناي كيمست زموتي مالتي نزيوم سلسته كن نابومل نغورو مالتي حجي
ቀይሕ ምስ ቢጫ ተሓወስ ከሎ ኦራንጅ ይመፅልና ኦራንጅ ምስ የሎ ክተሓወስ ከሎ ናብ ግሪን መፅልና ከምዚ እናበለ እዩ ዝኸይድ ማለት እዩ ስለዚ ናብዚ ምልስ ኢለ ክንሪኦ እሞ ቀይሕ ሕብሪ ክንጥቀም ከለና እንጂ ኣብ ዝተፈላለየ ወይ ከዓ ኣብቲ ስእልታት ርእዮ ዘለኹ ኣብ ዝተፈላለየ ቀይሕ ኣሎ መብዛሕትኡ ናይ ባንዴራ ኤርትራ እዩ ምስሊ ዝሕዝ እቲ ሃገራውነት ወይ ከዓ ነቲ ናይ ታሽሙ መበቆላውነት ናይቲ ስእሊ ፅቡቅ ኣንፀባርቕ እዩ ኣብኡ ኣድናቆት ኣለኒ ግን ብኡ መጠን ከ ሓደ ሓደ ግዜ ሲ ብሓደ ነገር ፃይ ዘይኮነሲ ደሪብና ብውሽጡ ዝሓልፍ መልእኽቲ ዘይንሕልፍ ዝብል ማለት እንጂ ስለዚ ቀይሕ ምስ መን እዩ ዝዛመድ ስለዚ ሬድ ከለር ስትራይክ ዊዝ ፖለቲካል ኣፖለቲካል ከምንታይ ይኸውን ኣብ ናይ ኩናት ኣብ ናይ ሕንፍሽፍሽ ኣብ ናይ ደም ኣብ ናይ ዎርኒንግ መጠንቀቕታ ምዝዮም ሓደ እዚ ቀይሕ ይተሓወስ ኣብ ናይ ካልቸር ሄሪቴጅ ንድሕር መፂና እዚ ብወረዝ ንሰምዖ ናይ ካልቸር ብላድ ወርሽፕ ኣብ ናይ ሃይማኖት ንድሕር መፂና ደም ምምላኽ ኣሎ ናይ ሰይጣን ምልክት ኣሎ ሞርኒካ ናይ ሓዘን ናይ ቃንዛ ናይ ታሽሙ ኣሎ ፕሮስፒቲ ከዓ ናይ ገፀ በረኸትን ካልእን ከዓ ንጥቀመሉ ኣብ ናይ ካልቸር ማለት እዩ ሂስቶሪካል ንድሕር መፂና ከዓ ኣብ ናይ ፍቕራዊ ክንገልፆ ንኽእል ከምኡውን ኣብ ናይ ፓሽን ማለት ዘሎ ኩል ነገራት ፍትወት ድሌት ሃረርታ ገለ ነገር ኣብ ኣከዳድና ትራዲሽናል ናይ መርዓታት ንስመሉ ከዓ ትራዲሽናል ዴኮሬሽን እጂ በብሃገራቱ ወይ ከዓ በብቦትኡ ነናይ ገዛ ርእሱ ታሽሙ ኣለዎ መልእኽቲ ክህልዎ ይኽእል ኮይኑ ንኣብነት ቀይሕ ሃባና ምናልባት ንሓደ ናይ ሓደጋ ነገር ጥራይ ንጥቀመሉ ወይ ከዓ እንተኮይና ኣብ በዓል ቻይና ክንሪኦ ከለና ቻይናውያን ቀይሕ ንገፀ በረኸት ጉድላክ ኢሎም ኣብሎ ማለት እዩ በዓል ናይ በዓል ደቡብ ኣፍሪቃ ንድሕር ከድካ ከዓ ናይ ልክዕ ናትና ተመሳሳሊ ምስ ናይ ሓዘን እገብሮ ስለዚ ምዚ ተራእዩ ነቲ ሕብሪ ልክዕ ኣብ ቦትኡ ክቕመጥ ከሎ መልእኽቲ ድርብ መልእኽቲ ይሕልፍ ማለት እዩ ንኣብነት ቀፂልና እስከዚኣ ንምፃእ እንታይ what is a message of the color እቲ ሕብርታት ናይታ እዛ ስእሊ እዚኣ ዘላ እዚ ከምዚ ዓይነት ስእሊ ከም ሱራሊዝም እንብሎ ስቅብኣ እዩ ሱራሊዝም ማለት ሓደ ኩላትና ክንሪኦ ንኽእል ነገራት ኣሎ እቲ ኩላትና ከሰማዕና ዝኽእል ባእታ ከዓ ምናልባት ሓንቲ ጓል መፅሓፍ ሒዛ ዝጭበጥ ኣላ እቲ ዝተረፈ ግን ኣብስትራካዊ ማለት እቲ ሕብርታት ኣሎ እንታይ ተንብባ ኣላ እንታይ ትብል ኣላ እዚ ሕጂ እንታይ ኣሎ በብናይ ገዛእ ርእስና ስለዚ ኣብዚኣ ሕብሪ ንድሕር እዚኣ መፂና እዚ ሱራሊዝም ክልተ ሱራሊዝም ክጠቃለል ከሎ ናይ ኣብስትራክን ሱራሊዝም ዝተባሃለ ሱራሊዝም ቃል በቃሉ ኣነን ንስኹምን ብሓባር ክንሪኦ ንኽእል ኮመን ኣረኣያ ኣለና እዚ ከዓ እንታይ እታ ጓል ተንብቦላ መፅሓፍ ሒዛ ኣላ ርእሳ ደይና ኣላ ተኸዲናቶ ዘላ እዚ እንታይ ንዓና ብሓባር ክንሪኦ ንኽእል ኢና እቲ ኣብስትራካዊ ዝበሃል ግን ነናይ ገዛእ ርእስና ሓሳባት ኣብኡ ክነዕልብ ከለና እዩ ስለዚ በቲ መልእኽቲ በቲ ሕብርታት እንታይ የተሓለ እንጂ ንኣብነት ኣብዚኣ ፖስት ቤንጂ ፖስት ክብላ ከሎ እንታይ ኢልዋ ነይሩ ኩርካሕ ለማፅ ሂወት ኩሉ ክኾነካ ከሎ ፀሊ ሕጉስ ምቾት ኩሉ ነገራት ፅቡቅ ክኾነልካ ከሎ ሂወትካ ስሙስ ክኾነልካ ከሎ ፀሊ ኢሉ ቢልዋ ሕጂ ስለዚ ንኣብነት ኣርእስቲ ናይ እዚኣ ስቅብኣ ንኣብነት ከም ኣብነት ፀሎት ኢልና ንሕር ወሲድናያ ፀሎት ኣብ ኩሉ ምዃኑ ኣገዳሲ እዩ ስለዚ ኣብ ኩሉ ኣገዳሲ ምዃኑ በቲ ከለር ግን ገሊፅዎ ድዩ እዚ ንመፅ ማለት ሕጂ ስለዚ እዚኣ ምናልባት ነቶም ከለር መበቆላ ኣብያ ትልካኒ በተን ሕብርታት ኤርትራዊት እያ ክብለ ምክንያቱ ባንዴራ ኤርትራ ሕብርታት ስለ ዘሎ ኪኑ ዝሓለፈ ግን ሕብርታት መግለፂ ኣለዎ ዶ እወ ኦፍኮርስ ኣለዎ ተረዲኡ ግበሮ ኣይረድዕ ንኣብነት እንታይ ክንፀይሕና ቀይሕ ንጓሂ ንሓዘን ይገልፅ ኢልና ኣለና ምሽ ስለዚ እዚኣ ሰብ እዚኣ በቲ ቀይሕ ክኸውን ከሎ ሕብርታት ነቲ ናይ ቀይሕ እንታይ ኣብ ጓህላሞ ነቲ ናይ ጓሂ ከዓ ብፀሎታን ብእንታ ሽምኣን ተብሎ ማለት እዩ ቀጠልያ እንታይ እዩ ቀጠልያ እንድሕር ኢልና ልምዓት ናይ ተስፋ ናይ ልምዓትን ናይ ሓደ ዝኸይድ ማለት እዩ ስለዚ እንታይ ይኸውን መፃኢ ኣለዋ ሕጂ ቢጫ ኣሎ ቢጫ እንታይ እዩ ተስፋ እዩ ኢንስፓየር ዝገብረካ እዩ ሓደ ናይ ብሓቂ ብርቱዕ ታሽን ሰማያዊት ኣሎ ድሕሪት ሰማያዊት እንታይ እዩ ተስካ እዩ ንብዛሕት ሰማያዊ ንሰማይን ንማይን ውክልና እዚ እንታይ ማለት እዩ ስፍሓት ኣድማሳውነት ኣብ ኣተሓሳስባና ናፅነት ፍሪዶም ዊስደም የተኻልል ማለት እዩ ስለዚ እዚ ብምሉእታት ሕብርታት ኣጠቃሊሉ በዚ መልእኽቲ ኣብዚ ኩሉ ዙርያ እዚ ፀሎት ኣይትግደፍ ክኸውን ከሎ ሕጂ እቲ መልእኽቲ ብልክዕ ሓሪሙ ሕጂ እንታይ ትኸውን እዚ ስእሊ እዚ ዋው ትብል ማለት እዩ ወዲቑ ደይወድቕ ንዘለኣለም ዝኸይድ ጥንታ ዝሳገር ስእልኻ
ተዓቂቡ ወይ ከዓ ተሰሪሑ ትብል ማለት እዩ ስለዚ ኮምፕሊኬትድ ኣይኮነን ንፁር ኣይኮነን ብሓደ መልእኽቲ ጥራይ ከይኒ ዘሎ ምክንያቱ ኦኬ ሕብሪ ባንዴራ ተጠቂሙ ኣሎ ኢልካ ጥራይ ትገድፋ ኣይኮነትን ኪኖቲ ናይ ሕብሪ ባንዴራ ትኸይ ዘሎስ እቲ ሕብርታት ናይ ብሓቂ መልእኽቱ መንነቱ ሒዙ ሓሊፉ ዶ ተልካ የስ ኦፍ ኮርስ ሓሊፉ ኣሎ ትብል ማለት እዩ ከሒዘኩም ናብ ካልእ ስልክ ሳዕዲ ደጊምና ንመፅእ ናብ ኣነ ተበልና መስለኒ ፅቡቅ ብጣዕሚ መስግነካ ሩፋኤል ክሳብ ክንድኡ ተዳሊኻ ነቶም ሰማዕቲ እውን ብዛዕባ ናይ ሕብርታት ጥቕምን ትርጉምን ክትነግሮም ብምውሳንካ ኣዝየ መስግነካ በንጂ ከዓ ራዮ ከመይ ይገብረሎ ንስእልካ ዝገርም ነገር ኣነ ንባዕለይ መሃሮ የፀኒሐ ማለት he's good ራፉ by the way on those things he's good ቅድሚ ሕጂ እውን ከምዚ ከምኡ ገብሮ ያነ ስልታተይ ሰደሉ እሞ ርኢቶካ ሃብል እስኪ ገለ ይብሎ ከምቲ ዓንቶ እዩ ዝብሎ ዝነበረ ብናተይ ክሪኦ ከለኹ ስኻ ፅቡቅ ዋላ ነቶም ተዓዘብቲ ሕጂ ስቲ ኣብ ንስእሊ ከመይ ክርድእዎ ኣለዎ ኣብ ስእሊ ሲ እንታይ እንታይ ኤለመንትስ ብምዝካር ኢኻ ሓደ ስእሊ ትንፀባረቕ ወይ ተስተማቐር ሲ ክርዳእ ክእል ሓደ ሰብ ማለት እዩ መብዛሕትኡ ሰብ ሕጂ እንታይ እዩ ዝርኢ ኩሉ ግዜ ምስሊ እዩ ከለል ዝደሊ መጀመርያ ርኢ ምስ ኣበለ ብቅባሲ ምስሊ እዩ ክርኢ ዝደሊ ሕጂ እቲ ቢሃይንድ እቲ ሜሴጅ እቲ ትርጉም ናይ ከለርስ ሕብርታትን ምስ ስምዒታትና ዘለዎ ምትእስሳር ገለመለ ኩሉ ሰብ ክርድኦ ይክእልን እዩ ስለዚ ራፉ ነዚ ፖይንት እዚ ልዓልካስ ብጣዕሚ ኢንትረስቲንግ ኣፕሪሺየት ብሮ as always ኩሉ ግዜ ማለት እዩ ኣነ እንታይ ክብል ደሊ ሕጂ ኣነ ከዓ ውፅእ ክብል ካብኡ ከዓ ናብቲ ካልእ ዛዕባ ከዓ ክወስዶ ከዓ ንቤንጂ ከዓ ቀብኣ ኣብ ዓድና ሓደ ዝተገለለ ዓይነት ሞያ እዩ ካብቶም ስነ ጥበብ ዝበሃሉ ሲ ሕጂ ኣሎ ካልኦት ፀሓፍቲ ኣለዎ ከም በዓል ሽሾም ገለ ገጠምቲ ከም በዓል ኣስሜ ኣለዉ ዓድና ሲ ማዕለያ ዘይብሎም ጥበኛታት እያ ርያ ሕጂ ንቀባዕታ ማዕረ ክንደይ ትፈልጦም ትኸውን ከም ህዝቢ እንድሕር ኢልና ኩላትና ነናትና ክሳይ ክንህብ ንኽእል ኢና ሓደ ቻለንጅ ኣሎ ብዚ ብናይተይ ውልቀይ ብቐንዛይ ብገለ ክሪኦን ከለኹ ኣነ ከምኡ ማለት እዩ ስቲል ኣብ ሜድያ ኣብ ገለገለ ዘይንፈልጦም ኢቨን ብተመክሮ ብኣበርክቶ ብስራሕ ካብቲ ንሕና ንፍለጦም ላዕሊ ካብኡ ላዕሊ ዘበርከቱ ካብኡ ላዕሊ ተመክሮ ዝኸዱ ካብኡ ላዕሊ ፅባቐ ዘሎ ነናቶም ፅባቐ ኣለዎ ኣክቹሊ ኣላያ ዘይብሎም ቀባእት ኣለዎና ኣነ ሓሳሓሳ ይስንብድ እየ ብገለ ምሽ ትረኽቦ ገለ ዋዕ ገለ ኢኻ ትብል ሕጂ እንታይ ክግበር ይኽእል ነይሩ ኸውን ወይ እንታይ ክግበር ይኽእል ብሕጂ ማለት ሲ ቀባእቲ ኣብ ስነ ጥበብ ናይቲ ሕብረተሰብ ኣዝዩ ወሳኒ ተራ ክፃወቱ ይኽእሉ እዮም ኣብ ትሕቲ ዝኾነ እዋን ኣብ ፅቡቕን ኣብ ሕማቑን ነቲ ህዝቢ ክፀልይዎ ክሕግዝዎ በስነ ጥበብ ገይሮም ሲ ከምቲ ኩሉ ግዜ ኣንፀባሪቆም ምስሉ ብምንፅብራቕ ሲ ሓደ ፅልዋ ከበርክቱ ምኽኣሉ ነይሮም ተኣኪብና ከም ኮሚኒቲ እሞ እንታይ ክግበር ክኽእል ኣለዎ ኢልካ ትሓስብ ወይ ከ ንሕና ከንታ ክንገብር ኣለና ከቶም ቀባእቲ ጂያን ኣባይ ዝቐንዐት ሕቶያ ሓቂደ هو انا رفان دا قناعه زلا دا حال شير كغبرو يوم مسخا روفايل هنون نتا زحته حتى مرسخ قرب كجددي اجي يا رافوز تقصو كله ابتي سئلو زلو ነገራት ዝገርም ነገር እጀሪሃ ኮሙ የድለካይ ማለት እዚኣ ፈጢርኩማ ዘለኹም ዕድል ሕጂ ሓደ መንጠሪ ባይታያ ማለት ብጣዕሚ ደስ ብለካ ካብቲ ዋላ አንተ ወይ ለካ ኣስሜ ክገልጾ ከሎ እጅኻ ፈይ ክገልጾ ከሎ ካብቲ ኣነ ሓሲበ ዝነበርኩ ዝያዳ ኸይድሎ ማለት እዩ ናብ ሃኒ እንታይ ክግበር ኣለዎ ኣብ ቀባእቲ ናይ ብሓቂ ክነግረካ ምናልባት ኣብ ዓድና ንቀባእቲ ዝኸውን ባይታ ኣሎ ኢለ ኣይሓስብን ብጀካቶም ብድጎማ ዝነብሩ ማለት እዩ እቶም ኣባላት ባህላዊ ጉዳያት ገለመለገለ ተዘይ ኮይኑ ካልእ ሰብ ብጣዕሚ እዩ ዝሽገር ኣነ ዝከረኒ ሓደ ንፉዕ ሰኣላይ ተዘይ ተጋገስሙ ግርማ ይባል ካብቶም ንፉዓት ሰኣልቲ እዩ ሕጂ ብጣዕሚ እዩ ንፉዕ ሰኣላይ ፈልጥዎ ይኾኑ እዮም ግርማይ መን ከም ዝበሃል ስለ ዘይበልኩም ባ ምናልባት ኣብ ኣስመራ ምስ በዓል ተስፉነይ ገለመለ እዩ ዝኸይድ ሕጂ ኣነ ንዩጋንዳ ምስ መፅኣኹ ኢንተርቪው ክገብር እዮ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ ዝብል ኣብቲ ኢንተርቪው በቃ ንጋለሪሲ 10 ሽሕ ገለ ዝኾንስ ክንረክብ ስለዘይ ንኽእልሲ ሞያናስ ታሽሙ ይኸውን ኣሎ ኢሉ ሕጂ ኣብ ኤርትራ ኾንካ እታ 10 ሽሕ ናኻ ናብ ዩጋንዳ ምስ መፅኻ $200 ብሰንኪ $200 ህይወት ናይቲ ሰኣላይ ዲቫስቴት ኾነ ኣሎ የለን ማለት ሕጂ ቀባእቲ ኩሉ ዓይነት ቻለንጅ ኣለዎ ማለት
انتايو جن كجبر زلو كي قارص كام صح تحانت مدهاني ترى تا مدهاني تنسى great point اصرات يهلوكا يخوني تدليو ነገር زي كتركب تخيليخا ግን ከምዚ ሙጋይ ተሲንካስ ወክ ግበር ገላ አይነት ወክ ምግባር ተሲንካስ ከሮሮ ምግባር ካልእ ነገር ካልእ ምርጫ የብሉ እምበር ኣነ ዝርዳኣኒ ክሳብ ሕጂ ኣብ ብዙሕ ነገር ነፂፈለኹ ነዛ ዓለም ዝገብራ ነዛ ዓለም ምቺእቲ ክትከውን ዝገብራ ሰኣላይ ጥራይ ኢለ ዝኣምን ማለት እዩ ስለዚ ክንድቲ ከፍርዮ ዝኽእልን ዘፍርዮን ግን ዓስቡ ኣይረክብን ስለዚ ሃኒ እቲ ዕድል ኮይኑ ኣብዚ ኣለና እንተዳ ኢልና እታ ክንገብራ ንኽእል ብዝኾነ መንገዲ ክንቅፅል ጥራይ ዘለና ርኸብ ሰኣን ኣብኡ ክትነብር ጥራይ ዘለካ ክሳብ ፍቕሪ ዝሃለወካ ማለት እዩ ኢለይ great point ጽቡቅ ሕጂ ሃኒ ኣብ ኣርቲ ዝምልከት ኣብ ናቱ ስራሕ ዝምልከት ሓንቲ ሕቶ እንድሕራላትካ ሳኽን ሰምዓሞኒ ኣብዛ ሩፋኤል ኣብዛ ቤንጅ ዝመለሳ መልሲ ናይ ሩፋኤል ርእቶውን ክንሰምዕ ኢና ንስኻውን ክኸውን ኣሎ ትብሎ ሓሳብ ክተካፍል ክዕድመካ እየ ቀዲምካ ግን ኣብ ናቱ ስራሕ ብፍላይ ናይ እርሳስ ወይ ናይ ቢሮ ዘለካ نو أنا بمزحتهم يستمعون عن طيب ملسهم نيرو قاله كم زي جرز بلنا حتى يبلين بمزحتهم سي في اللي قبرهم أنا يسمعوني يوم كباراتو جلسي في اللي قبرهم يستمعون بمزحتهم حتى يبلين أبو أنا نرافع عدل هبو رافع اسكتا حتى دقمر لي من البات متحواس كيف تقرني تدقمر دي هاني ولا خدقمر أنا دحان رافي انت اسكا خمزي تني نبرو زلناتي سخا خم رافو خم حدا قبايسي ابتي سوشايتي معرت يوم كلوت عينت ناي طبب اكلت درفتي صحفتي قلملا معروم كوين كان متي خايفون كان نتيوم سرحتك نزبي هزمت اذا استمعرومن كومو فيدباك تركبن مالتي جيتاي تتقم تناي قبا عودي ابعدنا اي سغومن صنيحو ديو ولا نتنا حمقتها بساعات زاير دانني حجي كن انا كم سب يغنزوني دايركت لنا تحت انت يقبل كاله تي قبعسي زبحال ناي قبع زبحال هيوات ابعدنا سي كسفحن كقتلن كصلوا كفترن كم خا كعبي كساغاغرون انت خغبر غبو بوغن قبعت بزياده مالتي قال عينت نتبيزي صبو حتى كمون قليل I don't know كسي وسيد كان ويح زاربلو ወይ ከዓ ምድረሉ ትኽእል ነገራት እዩ ሕፅር ብዝበለ ግን እንታይ ንበልኩ ቅብኣ ኣባና ጥራይ ዘይኮነ ኣብ መብዛሕትኡ ናይ ዝተፈላለየ ክፍለ ዓለማት ዳሪኻ ኢትስ ሃርድ ወርከር ከም ናይቶም ካልኦት ጥበባት ቀልጢፉ ሓፍ ዝብል ኣይኮነን ምክንያቱ ሓደ ነገር ግዜኻ ኣቴንሽንካ ኩሉ ነገራትካ ክትወፍይ ከለካ ብኡ መንፅር እውን ቁርተይ ናቱ ክትመልስ ትደሊ ኢኻ ማለት እዩ ስለዚ ቅብኣ ምናልባት ኣብ ገለገለ ትሰምዖ ኢኻ ሓደ ነጥቢ ገለ መለ ነጥቢ ተሸይጣ ፖይንት ሚልዮናት ገለብሉካ እዮም እዚኣ ግን ካብ ሚልዮናት ሓንቲ ስእሊ እያ ካብ ትስኻ ትቆብኦ ሚልዮናት ሓንቲ ከም ገለ ትረክብ ሕጂ እንታይ ኮነካ ናብኡ ክትስጉም ንኣብነት ወላ ኣብዛ ዓደሲ እንታይ ትደሊ نو أنا استمرت نا يونيفرسيتي نا قبعة خيدي دلت بالمال جي كومو مهاري تبل تخل ناتو مولو نحر تمهارين وثيقا نا يتمنبري خا أبز أوروبا الناس نا يتجزا خا قلم منجستك خابلك اللو مالتي كم تكال مويا دكتور كمهاري نحريلك دكتورايت تمهار قال منجستي كل وثائقات كان يمجبو خانا يقدر خفنلك أب قبعة جن كومز باري لن كابجب بخاي أغنياتو أنت يبلكات منجستي تماهر كم استودعها بو ناتكا إنكم كتكبر we are not sure دقيت أنا تايكون سلازي بخمس مخنيات تاي أبزت فلالي ده بو منصر أمناتنا عاد نحر مسيخا ويك أمناتنا حورة السم نحر مسيخا السبب تبع خميو ناتو يلن ولا أتمرتكو كم هتساون تهم نعش شغلنا كابت ما بقت مهارو لاكو بزح تساقيتو نع نايت مرتي أرتز قبل الكون يلنكو تناتكا إنترست يلن ምናልባት ኣብ ገዛኻ ስኻ ክጭሕግር ክትስእል ንድሕር ጀሚርካ ወይ ከዓ ኣነ ናይ ባህጊ ናይ ስእሊ ስለ ዝነበረኒ በቲ ቅድሚ ጥራዝ እቲ ሓደ ሳብጀክት ትፅሕፈሉ በቲ ድሕሪትካ ንስእሊ ይስእለሉ ኣብ ማእኸል ክልቲኡ ይራኸብ ብዑ ኣብ ሓውኻ ድዩ ካልእ ሓውኻ ወይ ከዓ ገለገለ እንታይ ዝበለካ ቆንጥጥ ኣቢሉ
إزرسي ممهاريو إزرسي إزلكا ناتكا إنترست جن كرد ألكات حبرة السب إس كبير سلزي كاب كم سلزي مس أنت خو بت نايكب أنا جر ناتا صعطة نوح كيلو حجي أزيو جاكل كابت كال نايدر في ناي فيلمي ناي كال نجرات بعض نحريخها أزيو بايتا ودي أزلو أو أيو نات إذا أنت لو تي فاليو ناتو تي ناتو كبر نايكبا كسع كنا منتاي لعل مخانو سأن مرداي ناتو it is the best ኣብ ጥበብ ግጥምን ቅብኣን እዩ ኣብ መብዛሕትኡ ድሕራስ ትውዒልካሉ ግጥምን ቅብኣን እቲ ሃይስት እዩ እቲ ዝለዓለ ታሽምነፁ ዘለዎ ናትና ሕብረተሰብ ኣብ ግጥሚ ኣዝዩ ሓያል እዩ ምክንያቱ ካበይ ዝመፀ እዩ ካብ ናይ በዓል ኣውሎን ማሰን ካብ ናይ ቀደም ብተረት ሒዙ ዝመፀ እዩ ቅብኣ ከምሱ ሰጊ መፂዶ መፂዶ ነው ኣይነበረን ምክንያቱ እንዳተፀቕጠ እዩ ማለት ወላ ካይላት ዝሰርሕ ሰብ ንሕር ኣሎ እንታይ ይበሃል ነይሩ እንዳ ጠቢባን እንዳገለመለ ጥበብ ኮዚ የለን ማለት ሕጂ እዚ እንዳበለ መፅኡ ሕጂ እንታይ ዘሎ እዚ መስዋእቲ እዚ ከም ዘሎ ትፈልጥ ነዚ ኩሉ ነገራት ድሕር ተቐቢልካ ናይ ብሓቂ ብስእሊ ከብል ገለ ደይኮነ ጃስት እቲ ኣብ ውሽጥካ ዘሎ ትስማዓን ዘሎ ወላ ሓደ ሰብ ይርአዮ ወላ ሓደ ሰብ ወላ ኣይርአዩ ኣነ ንባዕለይ ይርአዮ ኢልካ እንድሕር ስርሖ ኮንካ ሓደ ውፅኢታዊ ክፍጠረሉ ይኽእል እዩ ማለት እዩ እቲ ፀገም ዓንቶይ እንታይ ኢልዎ ነይሩ ማተርያል ኮቨር እዩ ብጣዕሚ ክኸብር ማለት ምክንያቱ ኣነ ኣብዚ ኩሉ ግዜ ካብ ዝገዝኦም ነገራት ዘቦ ኣዝዩ ንእሽተይ ኦይል ከለርሲ ክንሪኣ ገለያ ትኸውን ኣዝያ ውሕት እያ ኦይል ከለር 60 ኤሮ ገለያ ክትገዝኣ 60 ኤሮ ግን ንዓድኻ ትሰዳ ግን ናይ ክልተ ሰውን ነገር ፅቡቅ ትዓፅሎም ትኽእል እያ ፅቡቅ ጌራ ሕጂ ማራ ክቡር እዩ ምስቲ ክቡር ኣብ መወዳእታ እውን ስለዘይትረኽበሉ እንታይ ትኸውን ተስፋ ትቆርፀሉ ኣይስጉምን ማለት እዩ እቲ ዓብ ክፍተት ግን እንታይ ዘሎ ሕብረት ኣብ መንጎ ቀባእቲ ዜሮ የለን ምክንያቱ ኤግዚቢሽን ክትፈጥር ንሕር ኮንካ በይኑ ከመይ ኢሉ ምክንያቱ ኣብ ኤርትራ እንታይ ኢሉ 10,000 ስከቢርኒ ኢሉ ምሽ 5 ሰባት ኣርት ተኣኪቦም ግን ከ2,000 እያ ነይራ ኣብ ሓደ ገዛ ሕጂ እንታይ ኣሎ መጀመርያ ኩሉ ግዜ እንታይ ኣሎ ኣርት እቲ ቀንዲ መሰረት ሕብረት እዩ ብኤግዛምፕል ናይቲ ሕብሪ ንርአዮ ሕብርታት ኮ በበይኖም እዮም ቀይሕ ቢጫ ሰማያዊት ኢልና እዚኦም ሰለስቲኦም በይኖም ኮል ሓንቲ ኣይገብሩልካን እዮም ምስ ዝሕወሱ ግን ካልእ ፅባቐ እዮም ዝፈጥሩ ስለዚ ንሕና እውን ምስ ንሕወስ ብሓባር ምስ ንሰርሕ ሓደ ፅባቐ ንፈጥር ሓደ ነገር ይፍራሕ ማለት እዩ ስለዚ ኣብ መንጎ ሕብረት ዘይምህላው ናይ ሓባር ስራሕ ናይ ሓባር ኣይድያ ናይ ሓባር ሼር ክህልወካ እንከሎ ሓደ ነገር ክትዓብዮ ክትበፅሖ ነገር ይህልወካ ኩሉካ እንታይ ይቐለልካ ማለት እዩ ምክንያቱ ሰለስተ እዚኣ ኣርት ኣለና ምሽ ሰለስተ ኢና ጋላርስ ከንክፈት ኦኬ ማተርያል ከም ዝደንጊን ኦኬ እዚኣ ከምዚ ኣላትኒ ኣነ እዚኣ ይጥቀመላኒ እያ ግዜ ምክንያቱ ኣነ ኣብ ርእሳ ሰድህባ ኣለኹ ማዓት ሕብሪ ኦይል ከለራት ኣለኒ ምክንያቱ ግዜኡ ስለዘይኮነ ዘፅናሕኮ ኣሎ ኣይጥቀመሉን ክሰደልካ ክእልናኸ ማለት እዩ ወይ ሓደ ልዕሊ ኩሉካ ስለኸበዳ ኣይድያ ምምፃእ እዩ ነቲ ኣይድያ ከዓ ሼር ክገብር ምኽኣል እዩ ስለዚ እቲ ሕብረት ኣብ መንጎና ስለዘየለ እቲ ሕብረት ተበቲኹ ስለዘሎ እቲ ናይ ዓድና ክፍለት ኣዝዩ ታሽሙ እቲ ሕብረት ተመፂኻ ከም ድመፅስ ርጉፅነት ኣለኒ ማለት እዩ ግሬት ፖይንት ናይ ሓቂ ዋላ እቶም ቀባእቲ እውን ሓቢሮም ንሓደ ናይ ሕብረተሰብ ፀገም ሓደ መልሲ ንምቕራብ ሓደ ጉጅላዊ ዝኾነ ሓደ ሃራሚ ዝኾነ ክሳይ ክቅርቡ ይኽእሉ ብጣዕሚ ዝሰማማዓሉ ነጥቢ እዩ ራፍሓዊ ግሬት ክሳይ በረዳእታ ፅቡቅ ሕጂ በንጂ ጠጠው ብልናካ ነዊሕ ከይከፈ ግን ኣገዳሲ ዛዕባ ከዓ ስለ ዝጠቕሱ ዘለዎ ሲ ፅቡቅ ኢለ ኣምን ሕጂ እዚ ማሕበራዊ ሚድያ ዘለናዮ ዓለም ዘለናዮ መድረክ እንታይ ሓጊዙካ ንዓኻ ከመይ ትገልፆ እዞም ቀፃሊ ስራሕታት ከም ናይ ቀደም ግዜ ኮይና ኣብ ገዛኻ ጥራሕ ሒዝካዮም ኤግዚቢሽን ክትዳሉ ትፅበ ገንዘብ ክትፅበ ሰብ ክመፀካ እውን ክዕድም ገለ ፅቡቅ እዩ ግን ከዓ እቶም ብድሆታት ንሶም ክትሰግር ኣይትቕሰብን ዘለኻ ብቐጥታ ኢኻ እቶም ናትካ ስእልታት ተንፀባርቆም ዘለኻ ኣብቲ ማሕበራዊ ሚድያ ናትካ ገፅ ብዙሕ ሰብ እውን ንሪኦ ኣሎ ከመይ ትገልፁ ነዚ ኣበርክቶ ናይ ዘለናዮ ግዜ ካልኦት ከንታ ክገብሩ ኣለዎም ኢልካ ትሓስብ ፅቡቅ ትሕቶ እያ እዚኣ ትዝገርመካ ሰብ ናናቱ ኣፈጣጥራ ንናቱ ጠባ እዩ ዘለዎ ሕጂ እንታይ ክብል ኢለ ገሊኡ ሰብ ቀልጢፉ ዝሕወስ ኣሎ ገሊኡ ሰብ ከዓ ቀልጢፉ ዘይሕወስ ኣሎ
زي محبراو ميديا قريف كمالتي حجي اتي بحري ناتكا نعبيت نايتي موياها بطعمي وزصلو مالتي حجي كمزي كلها قاليو سب قلتي في حوسيلو ايديا وسيلو قال نجر كفتر كله نسخه مس كل دليتات كاسان بحريات كان طواي كان زي كدو تخيلها نزو كله نجر زي محبراو ميديا فتحوا له مالتي حجي كيد كاترخبو تحت حطوتات قال ما سبيل لومي يوتيوب مخفات راي مالتي كي الكايو ويكا غير كايو زلها بتحكايو زلها درجها اب فيسبوك له بوست بمغباركا عقمها تريلو صبوق opportunity مالتي سلازي زي محبراوي ميديا فتيرو زلو عدلات بقليل زغمت ايكونا بقليل زغمت ايكونا ازيو زمسغليو مالتي نتي سب ككم بحريو وين دحريت وين قدميت زبلو زنبرون دفاي حيل كوينو والله الى زغمت مز كله عدل انكولو جن نزي محبراو ميديا زي تقم ነገራት ክትቀመሉ والله هايو ጌካ ማለት ስለዚህ ታይ ክብል ኢለ ከምዛ አይነት ዕድል መቸም ምሻሎ ተፈጢሩልና ኣሎ ተመስገን ክንብለሉ ኣብ ንኽእል ደረጃ ዝበፅሐ ኮይኑ ይስማዓኒ የዝ ማለት ስለዚህ ቀሊል ኣይኮነን ኢለ ክድምድሞ ይኽእል ግና እቲ ንኔጌቲቭ ዝጥቀመሉ ዘሎ ፕሊስ እዚ እቲ ዝዓበየ ኦፖርቹኒቲ ካብዚ ዝዓቢ زلو كوينو يسمعنا المغنياتو حسابه مستي قبلك له هنا ابنت انا ابدا محرن دي عابي اكزيبيشن لا غير اخون قبلك هي خلي مالتي اكزيبيشن رئيس سدد علني مالتي ناس مرات خير علني يلنا بزح ነገር حجي ዝተገብረ ነገር ኣብ ደقائق ትሪኤሉ አጋጣሚ ተፈጢሩልካ ሁሉ እንድሕር ደቂስካ ሓሊፍካዮ እዚ ካለ ነገር ማለት ስለዚህ ማሕበራዊ ሚድያ ፈጢሩ ዘሎ በቀሊል ዝግመት ኣይኮነን ክብል ይኽእል ጽቡቅ ብዘይካ እዚ ናይ ቅባ ናይ كان بزعوا زيوم سكن قرني حج خلوا ديم كمتي تخدلوا كمتي ولا سحب لي لهم زغونا غاغي سمعنا غامبر تدعيت معات تشمل له معات كيس هو قاطامي وا يا تاسلات نغنا انتاي كلي يا موسيقى ينطف كم زبولكا اقول غزي يبلين حجي ابزي مالتي تزلو غزيها يما قلنيو مالتي جنا موسيقى نوح سريه اب جنا اب دقه محاره كله ابنت ميسيون زبال ناي ميشن بيت مرتي احدار بيت مرتي او زتوسنا اوارح كورس وسيده ناي بيانو انا عسرت ورح زهون نوتات تاصنيا مالتي دهرو نوح غدي فيو صنيحه مستزبل كل كونتات شعون سدت مسمصاقو እንደገና ከገብሮ ከምዘለና حسيبه مالتي ስለዚህ ወላ በኤርትራ كله سرح نيره كساب كاسيت درجة زهارم كلهم سباتون علو اب استوديو يمل نيره مثال ازار مسغنا جيري باي ذا واي بزح سريح نيره بزح كاي مسغنا بزح سلز مهارني زرايني مالتي دحار يوغاندام سوز احول بموزيقا نبر نيره مالتي قاليوم وصاتنيا تسرح اب استوديو ريكورد يقبل مسناتنا درفت خمت خلوها انا يعجب نيره مالتي بو ناب كندا مسمات اخو حجي ستوديو نيشتي ستوديو لاتن غزاي ግን ብዙሕ አይሰርሐኔት ሰንድ ሰርሐን ወስናት አለዋኒ ማለት ከምት ዝድለ ግን ይኸይላል እዚ እንታዩ ብሰንከ ሕጽረት ጊዜ መሳርሕት መስአልን ማለት ሙዚቃን ስእልን ትቀንድ ፍልልያቱን ሳይመስልካ ሙዚቃ ብዘይ ሰብ አይሰርሐና ስእሊ በይንኻ ንበይንኻ ናትካ ዓለም ይዘለካ ማለት ስለዚህ ምዚ ኩነታት እንተዘይ ኮይኑ እቲ ፍቅሪ ናቱን ምሳያሎ تزبل كاميرا قالكوا كم تحستوا علني جن كم سرح يسرح اليوم مالتي طبعا حجي نبنا مجرش قصدنا هن دخلنا هنا انت يا اخي كتب لنا تدلي زلخا بس سالتك نيرترا انت يا اخي كتب لنا تدلي نحزب يرترا انت يا اخي كتب لنا تدلي اب حدنتو اب باهلو اب تاريخو اب كل نغراتو سي بس سخات سرح زلخا سرح انت كردا يا اخي تدليو انت يا اخي كتب لنا تفتن زلخا يا تكون دارنا عادنا فلوت ነገር እንዲ አበ ያለው ከመ ያለው ህጂ ትቀንዲ ነገራትና ነህና ኢና ማለት እዩ ነህና ነቲ አንደርስታንዲንግ ነቲ ርዲት ናይ ዓድና ብዝግባ ተረዲና
كل تحستونا كل عاقمنا نتعدي متى كنقبر فلتتنا كعبي ألو إلى يامن مالتي فلتتنا أب كل مداي مالتي محبراوي بحلاوي قطواوي كل سبسي نعدو ميشم كملس زي اللي سبق له إلى يامنني مالتي سيزي إذا حزونا زلوا كنا تكلن تخوينو بزلنا عاقمي نتني عدنا نجار نحردا وفينا يو نتي حزبنا نحردا تي awareness ناتو كمزة عبي غيرنا يو تفلتات انت عبي solution أبي إدنا كمزلو كنفلتينا مالتي أتي تأجا ما بيدنا يزلو تفتحونا بيدنا يزلو سأنا من لا يو يسترفنا زلو سلزي أنا كما أنا مالتي بدأ أزغ إلى عظمي نتي حزبنا كله حادناتو أتي نعد زلو فقري كعبي فلتاتو كعبمو نعدنا تمليسنا ما سلام لنبردو أقاطامي كخونلنا يزمنا مالتي زلل سلازي بيت الزرع سرح نازي ناقر زي كحلفو يدلي إلى يامنا صبو بزحات سرحنا مصحفتي كابرون كم تسرح رأني له سو تنتكا سرحة بفيسبوك الرأى خلو كل جزيه كم تحيفهم زعب عدم ريتو زهبو قد إمام كومو زعب عدم ريتو زهبو موسيقى سرحهم كومو صاحبة نأرت ريتو تهب زي مثل كاز مع كذا تأمنوا له تزارب هجي تي تلفون تاسي بخلو خنريو كابز جوبز لو سبات حاليها أنا ونكمو رفايل ونكمو مالتي هجي أنا كم سنة كافتو سلا تخلو سرحو زلخا سلا تخلو دخام قليل كم زي كنا سلا زرداني هجي حتى إن داود داخو يعني أنا هاني ورفايل حتى مسالي ويريتو تلكم نابهم سجرمو بخمهم دينا رافو عدلهم هو أنا سي كم من ملأتا نيشتي نتن قلت سنتات كنتك نبركون ناتو ذلوا جاست تي تاشون تراي ما نقرا بقدو كعربيو نقرا زلوي جاست ناتو أكتي سنتات يريمو سألتات يسألمو تاشمي فتري ما complicated وخونات مال احتمالاتي نعملت حنتي جيري كان زحازت قوال سألاتك بحلاويت مالتي أجي تاسألي كتري آخر لخا ما بحلاويو بزح نقرات مال اختي بناتو يشانفرات كتري آخر لخا مناتو جي حتى السيئة ما يتمت سيئة مالا قلماتي باكراوند بدحري تتأكيم كالو زلخا انتايو ما حنصات بزح له أجي حنصات سي ما مناتهم ترجم كلهم صندوق سناي نجاري أجي انتاي قبرك نعين خطواقعي رباشي عبت كبا نتصورنا تهيبا كان نتحسابات كايزرق أجي حادث سمنا حادث كباري هذا نجار كسع زيوت صارلو بحنصات نحسن باش كوينو أزيو حما أو كانت تاش مو قبره نخين باب قبره كل أي نجار أتا قام تبل زلا سألي أزاي عدني قيا ناتو تاسألي مبوك ألاونتا زحازت يا كات حبرتات زلا حبرتات مس كل يزواحات مناتو نتا قوام مستاناي تهاجر نتزلو كل نجرات عزيز معرفت يا زوم حرير كالو أطلع على الصحف على تغرينيا بلك تزيز كيلوت حجزنيها بريزيدنت ناي داش مزبهل قال البا بريزيدنت ناي شوية قال لازم صحف على مالتي don't do that ما أبقى صحف هاي تبقى ناتو انتاي زبخ على مسيرك أبقى زي الزارب قتمي يعني قتمها زي الزارب أبقى هنا لذي مناتو انتاي جيرك ياسخا بتا أبقى لك كمان صحفك بتا سألي نوعم تايتو كل مر كاو صفحات يبلا ناتو إذا تصبح نقول زيا بأبيتا نرى كاف هاجر نحروتيا ناب كان أخت كيد نحر كوينا قد سفح نحر كوينا بخال ملك نحر ترى كوينا ناتو هاجر هاجر تايدي قام تجوي زلوا ويكال سوتايو أكندي هاجر تاكل سهلو خلندي لازم هزم دام تاخذ كلهم يعني نتعيتاي صفحات نايتي أدباساونت نقولو نايكبا بتصحف نتاي تحزو ويكا تحمق لها لازم تاي بحلو كزارب ناتو كال سب كال زي غاري هو مسناتو دي مس كال هو تخط أساسرو سناي نجاري نزين كمل إيره thank you شو
great point أبا أخمل له بتعمل يسوي مع له he's right مالتي رافوتي تعيس وزلو فرنا مالتي تكبرتنا أنا ولا مس جزينا تمار كلنا تمكر كله زخت كنا جريزي حد جزي ونصرف وتزارعنا نيرنا بزعبة بس لاني بس قد من مس كمان مستعصر قلبينا علينا نيرنا جريت رأيته بحكي رافع حوي مجبرة بينجح حوي كا مسعى مالتي مسعى الجبا بلا أنا انت عنتو يسي انا سلف ليرن ديت بني ركب بوك تفوتي خا ناي كبا انت لاي مصحف تخلو يخو لمو نخلط ونجمرتون صبغيو ريكومند تكبر تعال مصحفتي خاتن ببني ركب نفس خان معباي اب كبا درجه مالتي كله مصحفتي يعبيكاي عرفت زلخاي مويا عرفت زلخاي عالم كل عين مصحفتي يعبيكا خالي زياده كان مسوب بتاع كاس كم تحشمو تتبناون تبغتها يا مبزحتو تي مالسيا اب كله تي انا زنطفو مالت نعو زخون مصحفتي يغزني نعو يزنببو مالتي حجي تي بزعبا ناي ووتر كلر الو how to paint the acrylic الو oil color قال زبل نغرات نعو ينببو color theory زبل بزح ناي color theory الو تي انت وي رافو دغلطو زنبره مسترغماتهم كيترفه قال بزح كلر تيوري زبل مصحفتي الوني غمانت مصحفتي مالتي سلازي مسترغماتهم قال نزيتات اندا غزاخو يزنبب سلازي نتي زدليو ነገር نعو موكس بمغباركا قرب كبل يفتن مالتي سلازي مبزحتهم نتي نقبا ازملكت تخاينو how to paint watercolor تي فاندامنتال دخونه مسرتاو ነገራት ገለ ብዙሕ ግዜ መጽሐፍ ይገዝ ማለት ስፔሻሊ ዞም ከለር ቲዮሪስ ዝብሉኻ ይገዝኦም ማለት እዚ ሕጂ አንተ ወይ ደሬና ዝነበረ እዚ ከለር ዊ ገለመለ ዘለዎም ትርጉማትን ንሶም ብምትሕዋስ ዝፈጥርዎ ነገራትን ኪኒኡ ዝኸይ ትርጉማቶምን ከም ዝብሎ ጸንሐ ኣብቲ መጽሐፍ ይረኽብዎ ማለት እዚ ዝያዳ ሱታት የዘንብ ቲነት ቃል ሙዚቃ ዝምልከት ከምኡ ማለት እየ امبر عنده يرافو زغلصا يا فاكت يا حق يا بزح سبون كمو يلوني ግን አነ استفح كنت دول اب حصير غزي سلا دسرحو والاون حجزيا نايقوام ولا مملاتا قول مالتي اتيناتا اكسبريشن نورمال لميت ገጽ ይዘሎ ምሻሎ ምስተዓፈን ካስ ትጽወጎ ምጽዋጋሎ ብዙሕ ነገር ዝገድሎ ነገራታት ከም ዘሎ ይርዳኒ ግን መበገስ ሐሳብ ነትሰብካ እኹል መልእኽቲ ይኸውን ኢለ ስለ ዝገብራ ኣብና ዲፈንድ ማይሰልፍ በተዛበኒ አይኮን ኩን ዲፈንድ ገብደሎ ገና ዘይተመለእ ከም ዘለዎ ወንሲ ከብል ኢለ ማለት እዩ ሕጂቲ ቲ ምዕፋን ገለ ነቲ ናትና ፓርቲኩላርሊ ሰብ መን ይኸዝ ገብሮ ዘሎ ንምባል ኢለ ኣው እንደሕሪኻ በሃሳስ ናይቶም ዓፈንቲ ኣስማት ወይ ቤት ጽሕፈቶም ኣለው ማለት እዩ سيزي انتايو وي كونفايند مجمرتا كونفاين كنالنا اتعدنا مالتي امبر كم زغل كاف كينيو كخيد كم زغل يفلطه بزح ነገር ይጎድል ከም ዘሎ ይፈልጥ ግን እቲ ስጋ ዘርዓልካዮ ነጥቢ ናይ ካ ሕጂ ዓብድ ፊት ማለት ሰብ ቀሊል ከም ዘይሪኦ ኣነ ዋላ ስታይክ ጎብሮ ከም ዘይብለይ መጠንቀታ ይበን ስለዘሎ I really appreciate that በጣም ይለና يا appreciate رفعوي appreciate أبا خلقوني إشتي كمل لألك جزيخي سرقوني شيشو ما ذات بالكاملة ماني زي إلى نحرار تاس المسيح كستوي تلكاني كبا فريسان لا كبا يكون تريفان لا مالتي انت إذا بعليك ملسا لني بعليك حسبا لني أكن أنت يتقبر نسخة أرستي نايك أبا أرست له مات زانتا ويكا تحف ديكونا مولو أرست نقزو خون ناتو ينام نسي ኣብ ናተይ ናይ ቲክቶክ ሓንቲ ቀባኣ ጽዒና ኣለኹ ቃንዛ ውሽጢ ትብል ማለት ከምዚ ኢሉ ንኣወየ ሰባት ቃንዛ ውሽጢ ጥራይ ትብል ማለት እዩ ሕጂ ቃንዛ ውሽጢ ጥራይ እንታይ ተቃንዛ ናበይ ተቃንዛ ናይ እንታይ ካብ ማሕስ ናበይ ዘሎ ነቲ ተዓዛቢ ይጭነቆ ባዕሉ ይመልሶ ማለት እዩ ሕጂ ኣርእስቲ ቤስት ኣርእስቲ መሪፅካ ኮፍ ኣብለሉ እቲ ሰብ ባዕሉ ክንመራመረሉ ማለት እዩ ዝበለፀ ንዓይ تنعخا ترديكا زغمتكايو قبا حد سميه له تسبكا ببلاتو تعمتو يزبالت نبوها لزنا برنا مالت ثانك يو شيشو سريعنا لك انا مثلكم اتي مدب
باونتون بتي وديرو زلو كملا بزلو انجلن سلا زراخمو انا ادنا قوتي قلص لكم دلي حج بنجينا مجرش حتى زلاتني مصاي انتايو كابخان رخبو بزي كازوم حجي تسرحم زلخا كاب تسرح زلخا فريز بدا خنصبدينا ولا سكومني خا تقصل انتايو زلو مدباتكا اب قصالن حتى كخلنا انت حدش نغرينا كنركب يا هو حجيريها تتصبغ نجر إذا حجي فتيكم لا زلهم عدل تاع عبيت عدل له درو مس رافو تلالينا الله مالتي من مخانو هاري له حجي تزهابني غيريدو ايغبر كون كابقص على خريو لندي مالت اندي حجي بو متن مدبال كها تسفح لها مالتي اكشلي انا حجي بزح مدب هلوني الى تسفا يغبر مالتي زي اب فيسبوك نغبر كلنا ولا اني كم زريو نسو يو الى ما يكون زغبرو زلون كن اذا قالو ما غليك حسب بركاون لعلي كخدو كم زخلو صبغ يري زامن مالتي سلازي كابزي منطري بايتا غيرنا زحاش عدل كنفترينا زبل قمت علوني انا غا كم تاع تويد حدث كانون بمالك اكزيبيشن كدالو زخيل انت خوينو عقمتات ناي فلطاتي قرب دراريبه ناقو بيله زخيد غعزو كلوني الى يامن مالتي سلازي تمصا مدبه حاده كمولو دحر هانس جلس يقبر خون يزبل قمت علوني ሙዚቃውን ብዙሕ ፕሮጀክትታት ኣለኒ ማለት እዩ ሓደ ነገር ክገብር ኢንስትሩመንታል ናይ ምስራሕ ታሽሙ ማለት እዚ ሒዘ ይውን ኣለኹ ከም መደብ ማለት እዩ ስለዚ እዚ መስል نحن عندنا قبعنا كلنا الشعو ناي بنجي انسترومنتال تنصاف موسيقى غيرنا of course شعوون ምናልባት ሻይውን የምፃና ሆኒ ዝገደለን نعرف زملكات ኣብ ዘለኹም ሰዓት ኣነ ድልውየ بخمس دعوة خنزارة بندلينا تيلكومني أني تايم أنا دلوقتي ما تزعبي خنزارة ولوز بأن زعباس لزخنة كم تي تقولي وز أن حق جسة أي قبوني إلى أمن سلازي زي راديو زي ميديا زناتكم يوم سكمي بقولون مالتي حتى تاني ودي اللهو هجي ناتكم ريتو سمعي مزازمي هاني سخادخ جمر ولا رفائل اوكي حراي انا تا قداميتي تا رفائل زبلاتا عنتو انت خنقبل لنا زبل ነገር كمزي اتنا يركب امونغوناتهم اب قبا زلنا زياده كسفح بب وغنا كمزي نخلاتهم نتوم اب زلنا نتوم زكاتلون مالتي يلابو نامنسي اب اديس ابا لو قباتي استفا لي عينت دزختولو استفا لي باك جراوند زلون قال نرخبينا حجي ذكرتها زوانا عايزين من لسه حنص حنصب وانت خويني انا خزي رخبهم انت خويني انا زي كيدنا وقليبل حجي تنابرا سيتويشن تي حابيت معلتا ونحنا نوبر 5 سبات كتلونا خلي كن تا نبعلو نحنا كم قباتي صراحتنا بحزب ماتيو صلوا انا خايفتر بعبيون بحبر نخي استمقر زغبرو زلو تنهنا بوند مونغونا زلو يو تعمي تسمع على رفو ذهبا شغرنا خوينا زلا مالتي ببوغنا بزي لابو ماتي انا كلاتنا حدا خيس بالناسي ان بب حلافنتنا دهاي كن جابر كنت حاجه لابو مهنياتو حبرت ስለዝኾነቲ እቲ ተሓይለ ማለት እዩ ካልእ እቶም አርቲስት በሓፈሻ ኣነናተ ኣሕፅራ ቢለቲ ስነ ጥበበኛ ናይ ዓድና ሓላፍነቱ ክዋፅእ ኣለዎ ብሰዓት እዚ ሕሳቡ ክገብር ኣለዎ እቲ ስነ ጥበብ ኣብ ከምዚ ግዜ እዚ ኣብ ላምነት ብዙሕ ሓርድሽብ ኣለና ኣብ ሰዓት እዚ ናይ ስደት ናይ ካልእ እቲ ኣብ ዓለም ዘሎ ብሙሉእ ፅልዋ ከም ህዝብና ንሕና ከዓ በተናፀልካ ከም ህዝቢ ከዓ ብጣዕሚ ተሓሲና ዘለና ህዝቢና እቲ አርቲስት بحلنان بزي كساين نخلو تسنتباو مانر عماليو كسرح لابو مالتيو اب ساعات زي تقندي اقداسنتو تسنتبنيا خرز الله بزي اب زهرد شبوان ناي حزب زي كلاتنا كنحيل كنبرتعي قبعنا بكل نغرنا خمس تولو بينجي عنتي بلنا نبره فلطتنا افلطونا بلعل عدنا ردا انا خر ما عمل لنا ايفن كينيو حليفو خا نصبحون حدا سولوشن خنا مصمتان بعبيت نزت امر صراحه انت تسرح كومو نغرات اب كل عينت صراح نت حزب سي امتيو ناب حدا زمطو زقراربو نربحو نقصاله خا متان عدنا خناتوسي
بزي خورنا عزي أتغيت أي كلا بويد اللي مالتي سويت ناتي نيمور تملك يغني لي شو محاول بتعمي زمزجنك زمد لك أنا ولنا مسكنكم تني أرت خمس بالكايو بحبرة ملكة كون غيل هين بهال كون غيل فلتأتنا حد حدكم نمد اللاب فلتأت تهزبغا تعبرة سبكا بسلتأتو أب أرت ميزانو أب أرت كبز بلولو سرحون كسرح سلز قبوه تقانزاس بصحفن بأويات انت راح زي كونس بسألون كمز قلز تتسفى كومو خمز قلز تمسأي كومو خمز قلز تساب كردو أخر الدقنا نسخم زكاة لكم إحنا زكاة لنا هنقبرينا سلازي رافينا بغيات أنا مجرشتا ريتو إلى بوا أنا كوا لبواقع بالليل رأيتوها مزجانا يزلل مزجانا مسرحنا خلنا قريفي اللغو أي سرحنا لنا سرح سلزلنا مالتي مسرحنا خلنا مزجنا بعبيبن لو ما عندي مس بينج آرت سلا بالله مز مدبات نيز مدب عز مسيخ حساباتي ككافل داي مستقب أنا توزر خزار عدس لدرهوكو نزي عزي كمزجن يدلي أكتس علي مس بينجي بزح كنعللنا مالتي بينجي خنت يلا كاتب له مجرشتا بناي لو ما عاد غنودات أزي حق اسمه هاني جالس بدسي بداني نظام كليته كواغبتي أو كواغب تعمل فعالات مهانو دروب بدي حروز الله ناي رافو يريلو نهاني بزح يكادات ولا سلو دخون كيدي بلودلو جن كل يوم كواغبتي انتاي كل مدلوه أب أرت أب بزح تناي أرت عودي الله خندي سبعة كترخبهم تدلمو زرح قخاخا الله خندي حجي أي ماس بزح بهيكا تقدم كنتي سخات تدليو فيدباك هاي وهاني دحري تملس كلام له سازز كعرة زلوا نجارات يلي إزام مالتي سب النحر دا ماس كهبيه إيلو النحر زسر حلو سب كاب سب زفر حلو وين ندحري زلوا مغنيات يلا مات مغنيات كابتن حسابات أوهالي الكاسلة تنبر ماس لذا أبارت فلا ماس كلهم إن شاء الله تي وحدة كفترون ركب كمتسن على زيادة سرح نقصرح مغناهدو أنا أقول أي سرح ترايك سرح يكون كنت تساعد له ناتي مسنا على هاني توهاليلو نهاجر يزهون مالتي سلازي أبز زلنا رديت سفيحو ركبنا كستم بومن قدي نعنا نعدنا نكون كم زلنا كلا بزدل مجرشوا مالتي نتيجة كونا زلهم عدل ما أزي يمسجن بدعم I appreciate it. أنا نقول لكم ما جاي شيء أزي مسجن رفايل ومن هاني نبين خاب عبيو قدام يعدون قاشة نسخة خاب زعبات نتكسر حين هنزار متينا كالك زي بزعواني رفايل كمون زعواني هاني كلو تنكم من دبلنا تي بزعبات أرت زلوا ريتو طب لحتى ملا بعد زعبات زقبوا خنزرارب أنا فقد نيان دلوني سكون كا هم تكون تسفى قبل مدبات كنسرعينا لو مقنا زي مسجنكم